بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الملاحم. يەنى بۇ ئۇرۇش بولىدىغان جايلارنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى قىيامەتلىشىش يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇرۇش بولىدىغان جايلار بار. ئا يەردە ئۇرۇش بولىدۇ، ما يەردە ئۇرۇش بولىدۇ دەپ. مۇئمىن مۇسۇلمانلار بىلەن بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ئۇرۇش بولىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەر بىلەن مۇشۇ جايلارنىڭكى ئىسمىنى، نەدە بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ توغرىسىدىكى نېمە ئۇ باب. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگۈسىدە مانا ئۇرۇش بولىدىغان جاي ۋە زاماننىمۇ، يەنى جاينىمۇ مۇشۇنداق نېمە قىلغان ئۇنى دېگەن. مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى مەلاھىم دېگەن مەلھەمەتۇننىڭكى جەمئىسى. مەلھەمەتۇن دېگەن ئەسلىدە بۇ مەپئەلەتۇن، يەنى مەپئەلۇن، ئىسىم زامان ماكان، يەنى ماكان ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان، ئانداق بولغاندىن كېيىن مەپئەلەتۇن دەپ كېلىدۇ، ماكان مەنىسىدە. بۇ ئۇرۇش بولىدىغان جاي دېگەن گەپ. يەنى بۇ ھېلىقى، نېمىشقا بۇ مەلھەمە دېگەن، لەھم دېگەن ئەسلى گۆش. يەنى گۆش دېگەن جاي. بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇ يەرنىڭكى ئۆزىنى مەلھەمە دەيدۇ دېسە، چۈنكى ئۇ يەردە ئۆلتۈرۈلگەن مۇشۇنداق ئىنسانلار جىق بولغاندىن كېيىن، يەنى ئۇ يەردە ئىنسانلار جىق بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە گۆش جىق بولىدۇ. مانا گۆش جىق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ يەرنى مەلھەمە، يەنى ئۇرۇش بولىدىغان جاي دېگەن نېمە ئۇ گەپ بولىدۇ. ئەمدى مارىك دەپ ئاتىلىدۇ، يەنى مەرەكەتۇن دېگەن گەپ، يەنى بۇ ئۇرۇشىدىغان جاي. مائارىك دېگەن ئۇرۇشىدىغان جايلار دېگەن گەپ. مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بىز ئەمدى كىتابۇل فىتەننى ئوقۇۋاتىمىز. فىتەن دېگەن، ئەنە، ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، فىتنەتۇننىڭكى جەمئىسى فىتەن كېلىدۇ. بۇ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى بۇنىڭدا ئىنسانلارنىڭكى ئالدىدا بولىدىغان، يەنى ئىنسانلارغا يۈز بېرىدىغان كەلگۈسىدە، مەيلى ئۇ ئۇرۇش بولسۇن، مەيلى گۇناھ مەسىيەت بولسۇن، مەيلى ئىتتىپاقسىزلىق بولسۇن، مەيلى ئۇ ئادەمنىڭكى قەلبى قاساۋەت بېسىپ كەتكەن بولسۇن، بىر-بىرسى بىلەن مۇشۇنداق قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلمايدىغان ۋە ئۇنىڭكى زىددىغا ئىش قىلىدىغان مۇشۇنداق ھالەت بولسۇن، ھەممىسى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ پىتنە بولاتتى. مانا شۇ قاتاردا، يەنى پىتنە دېگەن گۇناھنى، مالنى، دۇنيانى، بالىۋاقىنى دېگەندەك ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى، مانا گۇناھ مەسىيەتنىڭكى ھەر تۈرلۈكى ئۆزىنى پىتنە دەپ ئاتىلىش سەۋەبچى شۇتى. ئەمدى شۇنىڭكى ئىچىدىمۇ، يەنى ئۇرۇش تالاش، بۇ نېمە بارتى، ئەمدى بۇ بىر-بىرسىنى قورال كۆتۈرۈپ، ئۇرۇپ، مۇشۇنداق ئۆلتۈرۈپ قىلىشنىڭكى ئۆزى بۇنىڭ ئىچىدە بارتى. ئەمدى بۇ يەردە بىر ئالاھىدە كەلتۈرۈشنىڭكى ئۆزى، بۇ يەنە ئۇنىڭكى ئومۇمنىڭكى ئىچىدىكى چىقارغان بىر خاس. يەنى بۇمۇ بىر پىتنىكى قاتارىدا. پىتنە ئۇرۇشنىڭكى قاتارىدا. ئانداق بولغاندىكىن بۇ خاس بولغاندىكىن شۇڭا بۇ يەردە ئالاھىدە بىر باب بۇ يەردە نېمە قىلغان، كەلتۈرگەن. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەمما يەردە ئۇرۇش بولغان جاي دېدۇق. بۇ يەردە ئەمدى شۇ ئۇرۇش بولغان جاي بىلەن شۇنىڭغا ئالاقىدار بولغان، مەسىلەن، قانداق بولىدۇ، قەيەردە بولىدۇ، كىم بىلەن بولىدۇ دېگەن مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان، يەنى قورال كۆتۈرۈش ئارقىلىق، قىلىچ كۆتۈرۈش، نەيزە كۆتۈرۈش ئارقىلىق بولغان بۇ ئۇرۇشنىڭ ھەممىنى بۇ يەردە ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: تۇرمايدۇ قىيامەت، ھەتتاكى ئۇرۇشىدۇ ئىككى بۈيۈك گۇرۇھ. ئىككى بۈيۈك جامائەت بىر-بىرسى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇرۇشىدۇ. ئۇرۇشمىغۇچىلىك مانا نېمە بولمايدۇ؟ قىيامەتچۇ بولمايدۇ دېدى. ئەمەلىيەتتە بۇ ئىككى ئۇرۇشنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە بولدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوتتۇرىسىدا، ئەڭ چوڭ ئىككى گۇرۇپ، يەنى ئىككى تەرەپ بولغان، بۇ بولغان. مانا بولىدۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ناھايىتى بۈيۈك بىر ئۆلتۈرۈلۈش ئەھۋالىچۇ بولىدۇ. يەنى بۇ يەردە ئۆلتۈرۈش ئەھۋالى بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئانىدىمۇ جىق، مانىدىمۇ جىق ئاشۇنداق ئادەم ئۆلۈپ كېتىدۇ. مانا ئۆلىمالىرىمىزنىڭكى، تارىخىي ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، ئىككى تەرەپتىن ئۆلگەن ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 70 مىڭ ئەتراپىدا دەپ ئاشتاقچۇ زىكىر قىلىنىدۇ. مانا بۇ ئىككىلىسىنىڭكى داۋاسى بىر. يەنى، ھەر ئىككىلىسىنىڭ داۋاسى نېمە؟ بىر. بۇ يەنى سىپپىن ئۇرۇشى دەپ، مۇشتاق دەپ ئاتىلىدۇ. يەنى ھەر ئىككىلىسى ئىسلامنى داۋا قىلىدۇ. ما ئىسلام بويىچە ئەمەل قىلىمەن دەيدۇ. ما تەرەپمۇ ئىككىلىسى، ما تەرەپمۇ ئىسلام بويىچە مەن مۇشۇنداق نېمە قىلىمەن، داۋا قىلىمەن. مېنىڭكى ھەق، ئۇمۇ دەيدۇ، مېنىڭ ھەق دەيدۇ. مامۇ دەيدۇ، مەن ھەقنىڭكى ئۈستىدە، مېنىڭكى ھەق، دەپ، مەن مۇشتاقچۇ دەيدىغانچۇ گەپ. ئەمدى بۇ ئىككى ئۇرۇشنىڭكى ئەمدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوتتۇرىسىدىكى بولغان ئۇرۇشنىڭكى تارىخى كىتابلاردا بار. ئەمدى بۇنىڭكى قىسقىچە ئەھۋالنىڭكى ئۆزى، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ يەردىكى ساھابىلەرنىڭكى، بۇ يەردە بۇ مەدىنەدە قالغان ساھابىلەرنىڭكى ھەممىسى ئۇ يەردە دەرھال خەلىپە قىلىش ئىشىنى بەك ئويلىشىپ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە قىلىپ بۇ يەردە بەكىتىدۇ. بەكەتكەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەرھال ئەمىر، يەنى خەلىپە بولىدۇ. بولغان ۋاقىتتىكى ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىشىنى قىلىپ، دەپنە قىلىپ ئاللىماقچان، قىلىپ بولغاندىن كېيىن، بۇنى ئۆلتۈرگەن، يەنى بۇنىڭغا قارشى چىققان بۇ يەردە ئۆكتىچىلەرنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئىسيان قىلىپ، بۇنى چېقىلمايدۇ. ئەمدى چېقىلماسلىقنىڭكى ئۆزىدە، چۈنكى ھازىر بۇنى بىلەن ئۇرۇشۇپ، ئۇنى قىساس ئالىمەن دەپ تۇتۇپ، ئۇ يەردىكى بىر قانچە جىق ئادەم ئوۋۇپ كېتىدۇ ئەمدى. ئوۋۇپ كەتكەن بۇ يەردە تېخىمۇ، بۇ يەردە ھېلىقى ئېغىر قان تۆكۈش ئەھۋالى يۈز بېرىدۇ دېگەن مۇشۇ چۈشەنچە بىلەن، بۇ يەردە ھازىر دەرھاللىققا بۇنى تۇتۇش قىلمايدۇ. تۇتۇش قىلمىغاندىكىن شۇنىڭ بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە شامدا، يەنى سۈرىيەدە، يەنى دىمەشقتە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ۋالىسى ئىدى. ۋالىسى بولغاندىكىن شۇنىڭ بىلەن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوپۇپ، بۇ نېمە ئۈچۈن بۇ يەردە نېمە قىلمايدۇ؟ بۇ ئەلى نېمە ئۈچۈن بۇ يەردە قىساس ئالمايدۇ بۇلارنىڭكى ئۆلتۈرۈپ، دەپ، مانا مۇشۇنداق دەيدۇ. دېگەندىكىن، مەن ئالىدىغان قىساسى ئانداق بولغاندىكىن دەپ، ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بەيئەت قىلغىلى ئۇنىماي، شۇنىڭ بىلەن ئۆزى ئايرىم، مەن قىساسنى ئالىمەن دەپ ئايرىم ئاشۇنداق چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئۇرۇش بۇ يەردىن باشلىنىدۇ. بۇ يەردە باشلانغاندىكىن بولمىسا، ئەلى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى زادى ھەق ئەمەس ئىكەنلىكى، ھەقىقىي نېمە، زادى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى ئىكەنلىكىنى ئۇ يەردە دەيدۇ. ئۆزى ھەم بىلىدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن مۇشۇنداق مېڭىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇلار ماڭا، ماڭا، شۇنىڭ بىلەن، شۇ ھېلىقى ئىراق، مۇشۇ شامدىن قاتارلىق مەدىنەمدىن كېلىش ئارقىلىق ئىككى تەرەپنىڭكى ئەسكەرلىرى بۇ سىپپىن دېگەن جايغا، بۇ يەرگە چۈشىدۇ. سىپپىن دېگەن يەرگە مانا ئەلى رەزىياللاھۇ چۈشكەندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەسكەرلىرىمۇ بۇ يەردە ئۇ يەرگە چۈشىدۇ. شۇ تارىخىي ھىجرىينىڭكى 36-يىلى بولغان گەپ. بۇلار ئاندىن كېيىن بىر-بىرسى ئەلچى ئەۋەتىشىدۇ. ئۇ يەردە بۇ ئىش ۋاقى بۇ يەردە ھېچ ھەل بولمايدۇ. شۇڭا ئوتتۇرىدا بۇ يەردە جىق گەپ-سۆز بولىدۇ. ئاندىن كېيىن بۇ ئىش بولمىغاندىن كېيىن، شۇ ئوتتۇرىدا ئۇرۇش شۇ يەردە شۇ بولىدۇ ئەمدى. بۇ يەردە يەنە جىق ئىشلار بولىدۇ، شۇ گەپنى دەيدۇ. ئەمدى ۋە يەنە ھەتتاكى مانا ئېبىرىلىدۇ دەججاللارنى. قىيامەت قايىم بولمايدۇ، ھەتتاكى ئېبىرىلگەي دەججاللارنى. كاززاب دەيدۇ ئەمدى. ئەمدى دەججال دېگەن نېمە؟ دەججال دېگەن بۇ ھېلىقى دەججالنىڭكى جەمئىسى، دەججال دەپ مۇشۇنداق دېيىلىدۇ. ئەمدى دەججال، دەججالەن بۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئىنسانلارغا بۇ ھەقىقەتنى مانا بوياپ، ئۇ ھەقىقەتنى خاتا كۆرسىتىش ئارقىلىق ئۇنى نېمە قىلىش، ئۇنى ئازدۇرۇش. مانا ئۇ ھەقىقەتنىڭ ئۈستىدە مانا نېمە قىلىش، ئۇنىڭغا ئازدۇرۇش. ئازدۇرۇش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەقنى ناھەق، ناھەقنى ھەق كۆرسىتىش ئارقىلىق قىلىدىغان نېمىلەر ئۇلار؟ كەززاپلار. كەززاپ دېگەن گەپ بولىدۇ. ئاندىن ئاندىكى بۇنىڭدا دەجەلە، يەدجىلۇ، دەيدۇ. يەنى ئۇ ئادەم بىر ئىشنى مانا ئاق-قارا قىلىپ، مۇشۇنداق بىر-بىرسىگە يۆگەپ، مانا ئارىلاشتۇرۇپ، ئاشتاق قىلىۋاتقانلىقىنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسىدە بۇنى دەجەل دەيدۇ، دەجىل، دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ يەردە ئاتىلىدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى كەززاپ، يەنى كەززاپ بۇ يەردە ئۇنىڭكى سۈپىتى. بۇ كەززاپ دېگەن ئام. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ دەججاللاركى ئۇلار نېمە ئىدى؟ كەززاپلار ئىدى. يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا يالغان گەپ قىلىدىغان. يەنى ئۇ قانداق ئۇلارغا يالغانچى دېگەن، ئاللا ئۇنى پەيغەمبەر دېمىسىمۇ، مەن پەيغەمبەر دەپ، مانا ئۇنى داۋا قىلىدىغان نېمىلەر ئۇلار؟ كەززاپلار. مانا بۇلار يېقىندۇر 30غا. يەنى 30غا يېقىن. بۇ يەردە قەرىبۇندىكى ئۆزىنى قەرىبۇنە دېمەي، بۇنىڭدا جەمئىي كەلتۈرمەي، بۇ يەردە نېمە كەلتۈردى؟ بۇ يەردە مۇپرەت كەلتۈرىدۇ. كەلتۈرۈشنىكى ئۆزى، چۈنكى پائىلۇن ۋەزنىگە باراۋەر كەلگەن ۋاقىتتىكى سۈپەت مۇشەببەھنىڭ ئۆزى ئىسىم پائىل مەنىسى بولسا، ئۇنىڭكى ۋاھىد مۇزەككەر، مۇئەننەس، جەمئىي ھەممىسى ئوخشاش بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن قەرىبۇن، قارىبۇن دېگەن مەنىدە بولغان بولىدۇ ئەمدى. مانا 30 كىشىگە يېقىن دېدى ما ھەدىستە. باشقا ھەدىستىكى ئۆزىدە 30 دانە دەپ بار ۋە ئۇنىڭدىن بەزىدە ياكى ئۇنىڭدىن جىق دەپ مۇشتاقمۇ ھەم رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى بۇلارنىڭكى ھەممىسى دەيدىكى، جەزمەن بۇ ئاللانىڭكى ئەلچىسىدۇر دەپ دەيدۇ. ئاي، 30 كەززاپ ھەممىسى ئاللا ماڭا پەيغەمبەرلىك ئەۋەتكەن، ۋەھىي قىلغان دەپ، ئاش داۋاسى ھەممىسىنىڭكى شۇ. ئەمدى باشقا رىۋايەتتە ھەممىسى مەن پەيغەمبەر دەيدۇ، ئەمما پەيغەمبەر مەن، ئاخىرقى پەيغەمبەر. مەندىن كېيىن ھېچقانداق بىر نېمە يوق، پەيغەمبەر يوق دېگەن نېمە بار، رىۋايەت بار. مانىڭدا ئۇنداق يوقكەن. ۋە ھەتتا مەن مۇشۇنداق ئىشلارچۇ چىقىدۇ. ۋە قىيامەت قايىم بولمايدۇ، ھەتتاكى قەبز قىلىنىدۇ ئىلىم. دىنىي ئىلىمنىڭكى ئۆزى، ئۆلىمالارنىڭكى ۋاپات بولۇشى بىلەن، بۇرۇنقى ئۆلىمالاردەك كېيىنكى ئۆلىمالار، يەنى كىشىلەر نېمە قىلمايدۇ؟ چىقمايدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىلىمنىڭكى ئۆزى بۇ يەردە قەبز قىلىنىپ، خەلق ئوتتۇرىسىدا مانا ھالال بىلەن ھارامنى، دۇرۇس بىلەن دۇرۇس ئەمەسنى مانا بىلمەيدىغان ھالەتكە كېلىپ، ئۆزىنىڭكى يا مۇسۇلمان، يا مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلمەيدىغان مۇشۇنداق بىر جەمئىيەت بارلىققا كېلىدۇ. ۋە كۆپ بولىدۇ يەر تەۋرەش. يەر تەۋرەش جىق بولۇپ كېتىدۇ ئاخىرقى زاماندا. ئاندىن كېيىن قىيامەت بولدى دەيدۇ. يەر تەۋرەش بىر كۈن ئۇ يەردە، يىل بىر كۈن بۇ يەردە. مۇشۇنداق بولىدۇ. ۋە زامان يېقىنلىشىدۇ. يەنى زامان يېقىنلىشىش، زاماننىڭكى بەرىكىتى يوق. مانا بىر يىل بىر ئايدەك، بىر ئاي بىر ھەپتىدەك، بىر ھەپتە مانا بىر كۈندەك، بىر كۈن بىر سائەتتەك ئۆتۈپ، ۋاي تېخى ئاي ئانداقتى، ۋاي مۇنداقتى، ھېلى بىر يىل بولۇپ كېتىپتۇ يا، بىر ئايدەك بولدى دەيدىغان، مانا مۇشۇنداق زامان بولىدۇ، ئاندىن كېيىن قىيامەتچۇ بولىدۇ. ۋە يەنە ئاشكارا بولىدۇ پىتنىلەر. يەنى مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەمگە، مانا ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەمگە، مانا ھەر تەرەپتىن سىنىلىدىغان شۇنداق سىناقلار ناھايىتى نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشكارا بولىدۇ. ھەر تەرەپتىن سىنىلىدۇ ئۇ ئادەمنى. يەنى پىتنە-پاسات، ھارام نېمىنىڭكى ئۆزى. مانا ھازىرقى دەۋردە دەپ باقايلى ئەمدى، شۇنداق جىق بولۇپ كەتتى ھازىر. بۇنى ئۇققىلى بولمايدىغان، بۇنىڭغا پەتىۋا بەرسىمۇ ئۇنى ئۇقالماي، ئۇنى نەچچە قاتار مۇزاكىرە قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بولامدىكى دەپ مۇشۇنداق مانا جاۋاب بېرىدىغان بىر ھالەتچۇ بارلىققا كەلدى. ۋە كۆپ بولىدۇ ھەرەج. ھەرەج دېگەن نېمە؟ ئۆلتۈرۈش. يەنى ئادەملەر بىر-بىرسىنى ئۆلتۈرۈش شۇ جىق بولۇپ كېتىدۇ. ئۆلۈم ۋەقەسى بەك جىق بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن قىيامەت بولىدۇ. ۋە يەنە ھەتتاكى كۆپ بولىدۇ سىلىنىڭكى ئىچىڭلاردا مال. دۇنيا مال ناھايىتى ئاۋۇپ كېتىدۇ. كېلىپ ئاندىن كېيىن بۇ مالنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئاۋۇپ قۇژۇلىدۇ. سۇدەك ئاشۇ بىر يەرگە ياكى بىر قاچىغا، داسقا يا بىر يەرگە سۇنى ئاسماندىن قۇژغاندەك، ئاشۇنداق مال دۇنيا شۇنداق ئېچىلىپ كېتىپ، ھەممىدە بېيىپ كېتىدۇ دەيدۇ. مۇشۇنداق بىر ۋاقىت بولىدۇ. ئاندىن كېيىن قىيامەت بولىدۇ. يا بۇ، مۇشۇ ساھابىنىڭكى ئاخىرقى دەۋرىدە، بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا، مانا بۇ ئەتراپى رەسمىي پەتھى قىلىنىپ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا ئاشۇ ساھابىنىڭكى ئوتتۇرىسىدا، شۇ چاغدىكى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا زاكاتنى ئالمايدىغان ئاشۇ ھالەتكە كەلگەن. يا بۇ، ياكى بولمايدۇ، قىيامەت يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بولۇشىچۇ مۇمكىن. مانا ھەتتاكى، مانا نېمە قىلىدۇ، مەقسەت قىلىدۇ مالنىڭكى ئىگىسى، ئاندا بىر كىشىلىك قوبۇل قىلىدۇ، ئۇ كىشى ئۆزىنىڭكى سەدىقىنى. مانا ئۆزىنىڭ سەدىقىسىنى كىم قوبۇل قىلا، ئا قىلامۇ، ما قىلامۇ دەپ نىيىتىدە مانا مۇشتاقچۇ قىلىدۇ، تاپالماي ئۇ ئادەمنى. شۇ زاكاتنى قوبۇل قىلغان ئادەم تاپالماي مۇشتاق بولۇپ كەتتى دەيدۇ. ھەتتاكى توغرا قىلىدۇ بۇ ئادەم، بۇ مالنى بىر ئادەم توغرا قىلىدۇ دېگەندىن كېيىن دەيدۇ، ھېلىقى توغرا قىلىنغان ئادەم دەيدىكى، لا رەغبە لى فىھ. مەن ئۈچۈن بۇ مالغا مېنىڭ ھاجىتىم يوق دەيدۇ. ۋەلا قىيامەت قايىم بولمايدۇ، ھەتتاكى مانا ئۇزارتىشىدۇ ئىنسانلار بىنالاردا. پەخىرلىشىپ، مېنىڭ ئۆيۈم ئېگىز، مېنىڭ ئۆيۈم مانچىنچى قاتتا، مېنىڭ ئۆيۈم ئايەردە، مايەردە دەپ، ئىنسانلار ئۆزىنىڭكى مۇشۇ بىنادىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى ئاساس قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئوتتۇرىسىدا كىبىر، مانا پەخىر قىلىش ئارقىلىق مانا بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى شۇ ئۆيگە قاراپ باھالايدىغان بىر دەۋر كېلىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەتەتاۋەل دېگەن گەپنى ئۇزارتىش دېگەن گەپ، پەخىر قىلىشى دېگەن گەپ ما يەردە مەنىدە. ئىنسانلار ئۆزى تۇرۇۋاتقان ئۆي بىلەن پەخىرلىشىدۇ. مەن ئانداق ئۆيدە تۇرۇۋاتىمەن، مانداق ئۆيدە تۇرۇۋاتىمەن، مېنىڭ ئۆيۈمنىڭكى مانداق ياسىدىم، ئانداق ياسىدىم، مانداق ئەشيا ئالدىم، مانداق ئۆي ئەسلىھەلىرى ئالدىم، ئانداق قىلدىم دەپ، مانا ئۆزى خەلق ئوتتۇرىسىدا ئۆزى چوڭ كۆرسىتىدۇ. مانا ئەنە شۇنداق بىر دەۋر بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قىيامەتچۇ بولىدۇ. مانا ھەتتاكى ئۆتىدۇ بىر ئادەم، بىر ئادەمنىڭكى قەبرىسىنىڭ قېشىدىنچۇ ئۆتىدۇ. ئۆتۈپ دەيدىكى، يا لەيتەنى ماكانەھۇ. ھاي، كاشكى مەن ئاش ئادەمنىڭ ئورنىدا بولۇپ، مەن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بولسام، ھە، ئاش ئادەمنىڭ ئورنىدا. كۆردۈڭمۇ ھازىرقى مۇشۇنداق قىيىنچىلىق، پىتنە-پاسات، مۇشۇنداق ھارام ئىشلارنىڭكى ئەۋج ئېلىپ كەتكەنلىكىنى. مەن ئاش ئادەمنىڭ ئورنىدا بولۇپ، بۇرۇن ئۆلۈپ كەتكەن بولسام بولمىدى بۇ ئىشنى كۆرمەي، دەپ مۇشتاقچۇ دەپ كېتىدۇ. ۋەينا ئاخىر ئاندىن كېيىن ھەتتاكى چىقىدۇ قۇياش، ئۆزىنىڭكى مەغرىبىدىن چىقىدۇ. كۈن ئولتۇرۇش تەرىپىدىن چىقىدۇ. مانا ھازىر كۈننىڭكى ئۆزى شەرقتىن چىقتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىيامەت مانا بولىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا غەربتىنچۇ چىقىدۇ. غەربتىن چىقىپ، ئۇ چاغدا غەربتىن چىقتى دېگەن گەپ. يەنى ھازىرقى ئاسماننىڭكى جىسىملىرى ۋە ئاسمان نىزامىنىڭكى مانا تەرتىپكە ھالەتتە مېڭىشنىڭكى ئۆزى قۇياشنىڭكى يەر شارىغا نىسبەتەن شەرقتىن چىقىشى. بۇنىڭ بىلەن ئاندىن ئاللا ياراتقان تارتىپ مۇشتاقچۇ داۋاملىشىۋاتىدۇ. ئەمدى بۇ غەرب تەرەپتىن چىقىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ كائىناتنىڭكى ئىنتىزامى نىزام بۇزۇلۇپ كېتىدۇ دېگەن گەپ. خەلقلەر مۇشۇنداق ھارام ئىشنى، خاتا ئىشنى، بىر-بىرسىگە ئۆلتۈرۈش، كەززاپلىق، ئالدامچىلىق، مانا ساختىكارلاردىن ئىبارەت بولغان، بىر-بىرسىنىڭكى ھەققىنى يېيىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش ئاۋۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ قاتاردا ئاندىن بۇلارغا مانا ئازاب، ئوقۇبەت، مۇسىبەت جىق قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھەر خىل ئىشلار بولۇپ، جاھاننىڭكى، مانا بۇ دۇنيانىڭكى نىزامى، كائىنات نىزامى بۇزۇلۇپ كېتىدىغان گەپ. بۇزۇلۇپ كېتىپ، ئاندىن كېيىن قىش بولىدىغان ۋاقتىدا قىش بولمايدىغان، ياز بولىدىغان ۋاقىتتا ياز بولمايدىغان، ئەتىياز بولىدىغان، ئەتىياز بولمايدىغان. مۇشۇ ئىقلىم، يەنى مۇھىت، يەنى تەرتىپ ھەممىسى بۇزۇلۇپ كېتىدۇ. مانا ھازىر ھەممە ئادەم دېيىشىۋاتىدۇ. ھازىر بۇرۇنقى دەۋردىكى ئىسسىق ۋە سوغۇق ئوخشىمايۋاتىدۇ. سوغۇق بولىدىغان يەردە ئىسسىق بولۇپ كېتىپ بارىدۇ، ئىسسىق بولىدىغان سوغۇق بولۇپ، قار يېغىپ كېتىپ بارىدۇ، دەۋاتىدۇ. ھازىر ھەم ئىقلىم تېگىشلىكىدە دەپ، ئىقلىمنىڭ ئۆزگىرىشى دەپ، ھازىر ھەممە ئادەم شۇنىڭغا، يەنە بۇنىڭغا ئەھمىيەت بېرىۋاتىدۇ. بۇنى دىققەت قىلىۋاتىدۇ. ھازىر ئۆزگىرىپ كەتتى، ھازىر بۇنىڭغا ئالدىن ئالا مۇشۇ ئۆزىمىزنىڭكى يەر شارىنى شۇ تەبىئىي ھالەتتىكى ھالىگە ساقلىمىساق بولمايدۇ، دەپ، مانا ھەر خىل گەپلەرنى شۇ قىلىشىۋاتىدۇ. بىز بۇ يەردە ئۆز ئىشىمىز بىلەن قورسىقىمىزنى تويغۇزۇپ بولالماي، مۇشۇنداق بىچارە بولۇپ شۇ ماڭىمىز. ئەمما چوڭ ئىشلارنى ئويلايدىغان، مەيلى كاپىر بولسۇن، نېمە بولسۇن، ھازىر كاپىرلار، ئىشنىڭ بېشىدا شۇ بولغاندىكىن، مانا شۇلار ئويلىنىپ، مانا بولسىمۇ شۇ ئىشنى شۇ قىلىۋاتىدۇ ئەمدى. مۇسۇلمانلارچۇ، ياق، شۇ ئۇششاق ئىشى بىلەن نېمە قىلىپ، شۇنداق كېتىپ باردى. قاچانكى چىقسا قۇياش شۇ مەغرىب تەرەپتىن، كۈن ئولتۇرۇش تەرەپتىن چىقسا، بۇنى ئىنسانلار مانا كۆرسە، ئۇ چاغدا ھەممىسى نېمە قىلىدۇ؟ مانا ئىمان ئېيتىدۇ. ئىمان ئېيتىپ، ۋوي، بۇ قانداق بولدى ئەمدى راست؟ ۋاي، بۇ راست، ئىسلام دىنىنىڭ دېگەن گېپى راستكەن ئەمەسمۇ؟ دەپ ھەممىسى ئىمان ئېيتىپ كېتىدۇ. ئىمان ئېيتىپ كەتسە، بۇ قوبۇل بولامدۇ؟ بولمايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا شۇ ئىش ئۇ بىر ۋاقىتتا بولىدىكەن، مەنپەئەت قىلمايدۇ نەپسىگە شۇ نەپسنىڭ ئىمانى. يەنى بىر ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمان ئېيتقان بولسا، ئۇ ئادەم ھېچ پايدىسى يوق. شۇ غەربتىن چىققان كۈننى كۆرۈپ، ۋوي، ئەمدى مەن مۆمىن بولدۇم، مۇسۇلمان بولدۇم دېسە، پايدىسى يوق. لم تكن آمنت من قبل. مانا بۇرۇن بۇ نېمە قىلمىغان، بۇ ئىش بولۇشتىن بۇرۇن ئىمان ئېيتمىغان. ئىمان ئېيتمىغاندىن كېيىن ھازىر قالغان، مانا غەربتىن چىققان كۈننى كۆرۈپ، بۇ ئېيتقان ئىمان مەنپەئەتلىك يوق. ياكى بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىمان ئېيتىش نېمىسىدە بىر ياخشىلىق كەسىپ قىلمىغان. مەن بىر ئىمان ئېيتاي، بۇ ھەقىقەت نېمە دەپ بۇ ئادەم ئىزدىنىپ، تەپەككۇر قىلىپ، بۇنداق بىر ئىشنى قىلمىغان. قىلماي تۇرۇپ، ئاندىن ئەمەلىيەت كۆزى بىلەن، غەربتىن چىققاننى كۆرۈپ، ۋوي، بۇ راستكەن دەپ، ئاندىن مەن ئۇنى دېسە، ئۇ پايدىسى يوق. دېدى ئاللا تائالا. قل انظروا إنا منتظرون. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام. قل انتظروا. سىلەر كۈتۈڭلار. بىزمۇ سىلىنى نېمە قىلىۋاتىمىز؟ كۈتۈۋاتىمىز. يەنى سىلەر ئىمان ئېيتىپ، ۋوي دەپ دېگەن، سىلەرمۇ قاراپ تۇرۇڭلار، قېنى نېمە ئىش بولىدۇ؟ بىزمۇ سىلىنى ساقلاۋاتىمىز دەپ تەھدىت. يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە ئىمان ئېيتقان كىشىلەرنىڭكى ئىمانى مەقبۇلچۇ ئەمەس. يەنە قىيامەت بولمايدۇ. يەنە، مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزى قىيامەت قايىم بولۇشتىكى ئالدىدا بولىدىغان ئىشلار. ۋە يەنە دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بولىدۇ قىيامەت. قىيامەت بولىدۇ. ۋاھالۇكى جەزمەن مانا چاچىدۇ. ئىككى ئادەم ئۆزىنىڭكى ئىككى كىيىمىنى ئۆزىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلىدۇ؟ چاچىدۇ. ئىككى ئادەم ئىككى كىيىمىنى بۇ يەردە چاچىدىكەن. پەس نېمە قىلالمايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ئادەم، بۇ ئىككى ئادەم ئۇ كىيىمنىڭكى ئۆزىدە ئېلىم سېتىم ئىشىنىچۇ قىلالمايدۇ. قىيامەت بولغان ۋاقىت ئۆزىدە بازاردا تىجارەتچىنىڭ ئۆزى تىجارەت، ۋاي مەن مالنى ئالاي دەپ دېيىشىپ قالغان ۋاقىت ئۆزىدە تۇيۇقسىز كەلگەندىكى قىيامەت بىر نېمە بىلەنلا، بىر سۇر بىلەنلا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەر سودا قىلىۋاتقان ئادەم سودىسى قىلالمايدۇ. ۋە ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلالمايدۇ؟ قاتلىيالمايدۇ. يەنى ئېلىپ ئۇنى، ئالغۇچى ئادەم قاتلاپ، ساتقۇچى ئادەم پۇلنى ئېلىپ ئۇنداق ئىشنى قىلالمايدۇ. ۋە جەزمەن تۇرىدۇ قىيامەت. ۋاھالۇكى جەزمەن يانغان ئادەم ئۆزىنىڭكى مانا تۆگىسىنىڭكى سۈتى بىلەنچۇ يانغان. يەنى مەن سۈت ئىچەي دەپ بۇ ئادەم تۆگىدىن سۈتنى سېغىپ، ئۇ ئادەم قاچىغا ئېپچۇ بولۇپ بولغان. لېكىن مانا ئۇ ئادەم ئۇ سۈتنى نېمە قىلالمايدۇ؟ تۆمە قىلىپ يېيەلمەيدۇ، يەنى ئىچەلمەيدۇ. شۇنداق ھالەتتە قىيامەت شۇ چاغدا بولىدۇ. ۋە تۇرىدۇ جەزمەن قىيامەت. ۋاھالۇكى بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ دېسە، مانا، تۈزەيدۇ. ئۆزىنىڭكى كۆۋلىنى، ئۆزىنىڭكى سۇ قويىدىغان كۆۋلىنى ئۆزى تۈزەيدۇ. لېكىن ئۇ ئادەم، ئۇ سۇدىن نېمە قىلالمايدۇ؟ كۆلدىن سۇنى ئىچەلمەيدۇ. ئەمدى، سۇنى، كۆلنى تۈزەپ، مەن بىر سۇ قوياي دەپ سۇنى ئەكىرىپ، ئەمدى نېمە قىلىپ بولغۇچە دەرھال قىيامەت مانا شۇنداقچۇ بولۇپ كېتىدۇ. ئۇ چاغدا سۇنىمۇ ئىچەلمەيدۇ بۇ ئادەم. ۋە جەزمەن تۇرىدۇ قىيامەت. ۋاھالۇكى جەزمەن مانا كۆتەرگەن ئۇ ئادەم ئۆزىنىڭكى بىر لوقما يېمىكىنى ئۆزىنىڭكى ئاغزىغىچۇ كۆتەرگەن. ئۇ ئادەم ئۇ يېمەكنى نېمە قىلالمايدۇ؟ يېيەلمەيدۇ. يەنى دېمەك، قىيامەتنىڭكى ئۆزى مۇشۇنداق تۇيۇقسىز ھالەتتە بولىدۇكى، ھەر ئادەم ئۆزىنىڭكى قىلىۋاتقان ئىشىنى تۈگىتەلمەيدۇ. يەنى ئۇنى، ۋاي، مۇنداق ئىش كەتتى، مانا قىلىۋاتاي دەيدىغان ئۇنداق بىر ھالەت بولمايدۇ. تۇيۇقسىز بولۇپ، بىراقلا ھەممە ئادەم يېگەن يېگەن بويىچە، يەيمەن دېگەن يەيمەن بويىچە، مېڭىۋاتقان مېڭىۋاتقان بويىچە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئادەم ئۆزىنىڭكى ئىشىنىڭكى بېشىدا تاماملىمىغان ۋاقىتتىكى ئۆزىدە تۇيۇقسىز كېلىپ، ئانا ئۆلۈپ كېتىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە قىيامەت تۇيۇقسىز كېلىدۇ دېگەن گەپ. ئەگەر ئۇنى بىر سىگنال بېرىپ كەلگەن بولسا، قولىدىكى نەرسە يېۋېلىپ، نېمىنى، سۈتنى ئىچىۋېلىپ، يەنە قىلالمىغان ئىش بولسا تىجارەت قىلىۋېلىپ مۇنداق قىلاتتى. يەنى ئۇنى قىلماي تۇيۇقسىز مۇشۇنداق نېمە قىلغان گەپ، بولىدىغان گەپ. يەنى قىيامەت دېگەن سىز ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، ھازىر ئا ئىش بولىدۇ، ما ئىش بولىدۇ دەۋاتىدۇ، تېخى ئەمدى بوپتۇ، ئۇ باشقا نەرسە دېمەڭ. داۋاملىق نېمە تۇرۇڭ سىز بۇ يەردە؟ قىيامەت قاچانلىق بولدىكى دەپ داۋاملىق مانا ھوشيار، ناھايىتى سەزگۈر ھالەتتە تۇرۇڭ. غەپلەت، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇغەمبەرلىك قىلىپ، مانا بۇ، ئۆگۈنلۈك قىلىۋالىمەن، مانداق قىلىمەن دېمەڭ. قىيامەت بولدى دېگەن گەپ پۈتۈن جاھاننىڭ ھەممىسى بۇزۇلدى، تۈگىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئەمەلمۇ تۈگىدى دېگەن گەپ. سىزدىكى ئۇ دۇنيانىڭكى ئۆزىگە بارغان ۋاقتىڭىزدا ئەسقاتىدىغان نەرسىڭىز نېمە بولىدۇ؟ سىزنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ياخشى ئىشىڭىز. شۇ ئەسقاتىدۇ. ئاندىن ئۇنى تۇيۇقسىز مۇشۇنداق كېلىدىغان بولغاندىكىن، داۋاملىق سەزگۈر ھالەتتە تۇرۇپ، ھوشيار ھالەتتە تۇرۇپ، مانا كېچىمۇ كۈندۈز ياخشى ئىشقا مانا تەييارلىق قىلىش ئارقىلىق تەييارلىق قىلىپ تۇرۇڭ دېگەن گەپ. مەن سودا قىلىپ قىلىۋالاي، ئاندىن كېيىن قالسا تىجارەت پۇل تېپىپ، ئاندىن كېيىن تازا بىر قىلىۋالاي. ياكى بولمايدۇ، ما نەرسىنى يېۋېلىپ، ئاندىن كېيىن ئىچىۋېلىپ، ياكى بولمايدۇ، ما ناننى يېۋېلىپ، ياكى ئۇ ئىشنى قىلىۋېلىپ، ئاندىن كېيىن قىلىۋالاي. ما ياخشى ئىشنى ياكى ناماز ئوقۇش ۋە ھاكازا دېمەڭ. دېمەكچى ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇرمايدۇ قىيامەت. يەنى قىيامەت بولمايدۇ. ھەتتاكى ئۇرۇشىدۇ، ئۇرۇشسىلەر بىر قەۋم بىلەن. بىر قەۋم بىلەن ئۇرۇشسا، شۇ ئاندا قىيامەتچۇ بولىدۇ. ئۇ قەۋم، مانا ئۇ قەۋم بىلەن بىر مىللەت، يەنى بىر مىللەت بىلەن ئۇرۇشسىلەركى، ئۇلارنىڭكى كەشتىلىرى تۈك. يەنى تۈكتىن ياسالغان پىمە دېمەكچى. پىمىنى تۈكتىن ياشايدىغۇ، يەنى ياسايدىغۇ، يەنى بۇ. مۇشۇنداق بىر قەۋم بىلەن ئۇرۇشسىلەر. ئۇ قەۋم، يەنى چارۋىچى بولغان بىر مىللەت بىلەن ئۇرۇشسىلەر. ئۇ قەۋم ئەمدى تاتار، يەنى موڭغۇل. شۇ ئەمدى. موڭغۇلنىڭكى ئەسلى ھازىر شۇنداققۇ، ئۇنىڭكى ئەسلى كەسپى. مەن نېمە ئۇ؟ بۇ پاختىچىلىق. پاختا بېقىش ئارقىلىق ئۇلار ئۆزىنىڭ تۇرمۇشىنى مەن قامدايدۇ. مانا ھەتتاكى ئۇرۇش قاچسا تۈركلەر بىلەن. ئەمدى بۇ يەردە تۈرك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇ دېيىشنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈركلەرنىڭكى ئۆزى مۇسۇلمانچۇ بولمىغان. يەنى شۇ مۇسۇلمان بولمىغان، كاپىر بولغان تۈركلەر بىلەن نېمە قىلىسەن؟ ئۇرۇشىسەن دېگەن گەپ. كى كۆزلىرى نېمە ئىدى ئۇ تۈركلەرنىڭكى؟ كىچىك. يەنى بۇ تۈرك بىلەن باشقا مىللەتلەرنىڭكى ئوتتۇرىسىدا بىر پەرق. قالغان مىللەتلەرگە ئوخشاش بۇنىڭكى بەك كىچىك ئەمەس، بەك چوڭمۇ ئەمەس، نورمال كىچىك ھالەتتە بولىدۇ دەيدۇ. كى يۈزى نېمە ئۇلارنىڭكى؟ قىزىل. يۈزى قىزىل. كېلىدۇ، مۇنداق ئوتتۇرا ئاسىيادىكى ئادەم قارىسا كۆپىنچە قىزىل كېلىدۇ. كى ئۇلارنىڭكى بۇرۇنلىرى نېمە ئۇ؟ پاقىدەك، يەنى مۇنداق دەيدۇ. يەنى لاپ ياپىلاق. بۇرۇنلىرى ياپىلاق دەيدۇ. يۈزى قىزىل، بۇرۇنلىرى مۇنداق، بۇرۇنلىرى ياپىلاق ئىككى تەرەپتىن دەيدۇ. زەلپ دېگەن گەپ، ئاشۇ ياپىلاق دېگەن گەپ. گوياكى ئۇلارنىڭكى يۈزلىرى نېمىدۇ دېسە، دۇبۇلغىدۇركى، ئۇ بىر-بىرسىگە قاتلانغان. يۈزلىرى دۇبۇلغا ئوخشايدۇ، بېشىغا كىيىدىغان تۈمى، دوپپا نېمە بارغۇ. شۇنىڭكى ئاشۇ ھېلىقى مۇترەققەت دېگەن تۆپىگە، تۆپىگە مۇنداق قاتلاپ، بىر نەرسىنى يېنىك قىلىپ مۇنداق قىلىدۇ. شۇنىڭكى يۈزى گويا دۇبۇلغا ئوخشاش پارقىراپ كەتكەن، قاتتىق. چۈنكى ئۇلار چارۋىچى بولغاندىن كېيىن، سوغۇق ھايات ياشىغاندىن كېيىن، بۇنىڭكى تېرىسى ئاشۇنداق قېتىپ كېتىدۇ دېگەن گەپ. قېتىپ كېتىپ، گويا ئۇنىڭ ئۈستىگە بىر نەرسە قويغاندەك، مانا مۇشۇنداقچۇ بولۇپ كېتىدۇ، دەيدۇ. مەسىلەن، ئاشۇ چارۋىچىلارنىڭكى تاغدا ياشىغان، ئاشۇ قىرغىز، موڭغۇل، نېمە، ئاشۇ قىرغىز، قازاق، ئاشۇ مىللەت، باشقا تۈركىي مىللەتلەرنى نېمە قىلساق، مانا ئاشۇنىڭكى شەكلى، ئاشۇ تاغ، ئاشۇ جاۋانلاردا ياشىغان بولغاندىن كېيىن، بۇنىڭكى سوغۇق شامالدىن يۈزلىرى ئاشۇنداق بولۇپ كېتىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق ئۇرۇشسىلە، ئاندىكى قىيامەت بۇنىڭدىن ئاستاچۇ بولىدۇ. دەيدۇ. ئەمەلىيەتتە شۇنداق بولغان. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بولمايدۇ قىيامەت، ھەتتاكى ئۇرۇش قايسىسىلەر خۇز ۋە كىرمان دېگەن يەرلىك كىشىلەر بىلەن ئەجەملەردىن ئىدى. يەنى ئەجەملەر دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەر ئەجەم دەپ كەلسە، ئەسلى ئەرەب، ئەجەم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ گەپ قىلالمايدىغان ھايۋان دېگەن گەپ بولىدۇ. گاچا دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئەجەم دەپ ئىشلەتسە، ئەرەبلەر ئۆزىگە بەك ھېلىقى مۇناسىۋەت قوشنا بولغاندىن كېيىن ئىرانلىقنىڭكى نېمىسى، بۇ ئىرانلىقنى دەيتتى، ئەجەم دەپ. ۋە بۇ ئەجەملەردىن بولغان خۇز ۋە كىرمان. خۇزىستان دېگەن ئىراننىڭكى چوڭ بىر شەھىرى بار. ئۇنىڭدىن باشقا كىرمان دەيدىغان بىر نېمە بار، شەھەر بار، كەرمەنشاھ، كىرمان دەيدۇ. مانا مۇشۇ يەردىكى ئادەم بىلەن نېمە قىلىسەن؟ ئۇرۇشىسەن. مانا ئۇلار يۈزى، ئۇلارنىمۇ قىزىلكەن. قىزىل يۈز. ئەمما بۇنى نېمە؟ يەنى، ياپىلاق. يەنى بۇنى مۇنداق، مۇنداق بېسىلىپ، يوغان ئىككى تەرەپ چىقىپ تۇرغان. كۆزلىرى كىچىك دەيدۇ. مانا بۇلارنىڭكى يۈزلىرى مەجانۇل مۇترەقەتۇ. يەنى دۇبۇلغا يا بېشىغا كىيىدىغان، يەنى نېمە بارغۇ، يەنى تۈمى چاپان، تۈمى دوپپا دەيدۇ. مانا بۇ دۇبۇلغىكى ئۇ مۇترەقەتۇن. يەنى بىر-بىرسى بىلەن تاراق قىلىپ، يەنى تۆپىگە نېمە قىلغاندەك ئاشۇنىڭ يۈزى ئاشۇنداق بولۇپ كەتتى. يەنى شۇ نېمىدە، چۆل جەزىرىدە مېڭىش ئارقىلىق بۇلار تېخى ئۇ چاغدا شەھەرلەشمىگەن. شەھەرلەشمىگەن، ئاشۇ يېزا ۋە يايلاقتا يۈرگەن ئىنسانلارنىڭكى يۈزلىرى گويا ئاشۇ ھېلىقى تۈمى نېمىسىدەك، ئاشۇ بىر-بىرسى بىر نەرسە قاتنىشىپ، مۇشۇنداق بولۇپ قىزىرىپ يۈزلىرى ئاشۇنداق بولۇپ كېتىدۇ. مانا ئۇلارنىڭكى كەشتىلىرى تۈكتۇر. يەنى تۈكتىن نېمە قىلىنىدۇ؟ ئۇلارنىڭ كەشتىلىرى ياسالغان. شۇ كەشتىنى كىيىدۇ بۇلار. دەيدۇ. يەنى پىمە دەيمىز بىزنىڭ رايونلىرىمىزدا. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. مانا بۇ ئۇرۇش شۇ ئەمەلىيەت بولدى. يەنى ئۇلارنى پەتھى قىلدى. سەئد ئىبن ۋەققاس قاتارلىق ساھابىلەر. يەنە بىر رىۋايەتتە، ئەمر ئىبن تەغلەبتىن قىلغان بىر رىۋايەتتە، ئىرادۇل ۋۇجۇھ دەپتۇ. يەنى يۈزلىرى توغرا دەپتۇ. ئۇزۇن ئەمەس، ياپىلاق يۈزلىرى دەپتۇ. مانا بۇ ئاساسەن كىمكەن بۇ؟ قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇلار ئەمدى بۇ يەردە كىرمان، قوز دەپ بولسىمۇ، بۇ موڭغۇل. موڭغۇلنى كۆرسىتىدۇ. چۈنكى بۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقان سۈپەت ئاساسەن موڭغۇلدا تېپىلىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قىيامەت قائىم بولمايدۇ، ھەتتاكى ئۇرۇشىدۇ مۇسۇلمانلار يەھۇدىلار بىلەن. يەھۇدىلار بىلەن ئۇرۇشىدۇ. ئاندىن كېيىن ئۇ يەھۇدىلار مۇسۇلمانلار ئۆلتۈرىدۇ دەيدۇ. مۇسۇلمانلار غەلىبە قىلىدۇ دەيدۇ. ئەمدى ما گەپنى دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بەلكىم شۇ مەدىنەنىڭكى ئىچىدىكى يەھۇدىلارنى ھەممىنى سۈرگۈن قىلىپ، مانا ئەتراپىغا قوغلىۋاتقان ۋاقىت. مۇشۇ خەيبەر، بەنۇ نەزىر، قەينۇقا دېگەن ھەممىنى سۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلتۈرىدىغان ئۆلتۈرۈپ بولغان ۋاقىت. ئەمدى بۇ گەپنى مانا شۇ ۋاقىتتا دېسە، بۇ مۇسۇلمانلار يەھۇدىلار ئۇرۇشى قاي يەھۇدىلار؟ ئۇلار سۈرگۈن توقاي قىلىپ ھەممىنى يوق قىلىۋاتسا دەپ ھەممە ئادەم بىلىدۇ. لېكىن كەلگۈسىدە يەھۇدىلار مۇسۇلمانلارنىڭكى رەسمىي تۇتۇشۇپ قالىدىغانلىقى ئۈچۈن ئېنىق. بۇنى بىلىدۇ. شۇڭا پەيغەمبەر بۇنى خەۋەر بەرگەن. ئەمەلىيەتتە شۇنداقچۇ بولغان. ئەمەلىيەتتە شۇنداق بولغان. مانا 67-يىلى ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئىككى دانە ئۇرۇش دەيلى، بۇ رەسمىي بولدى. ھازىر بۇنىڭدىن كېيىن ما دېگەن ئۇرۇشنىڭ ئۆزى قىيامەت يېقىنلىشىپ قالغان ۋاقىتتا بولىدۇ. بولمىسا يەھۇدىيلارنىڭ ھەممىسى دۇنيانىڭ ھەر يېرىگە چېچىلىپ كەتكەن. ئۇندا چېچىلىپ كەتكەن يەھۇدىينىڭكى ئۆزى ھەم كىم بىلەن ئۇرۇشىدىغان گەپ؟ شۇڭا ھازىرقى يەھۇدىيدىن ئىبارەت بولغان بىر ئىسرائىل دۆلىتىنى قۇرۇش ئارقىلىق، مانا بۇ ئىسرائىل ئۆزىدىكى يەھۇدىيلارنىڭ ھەممىنى مۇسۇلمانلار بار يەرگە ئەكىرىپ، ۋاي بىزنىڭكى بوۋىمىزنىڭ زېمىنى دەپ، ھازىر ئەنە مۇسۇلمانلارنىڭكى تۇپرىقى بولغان ئىسلام دىنىمىزنىڭكى ئىككىنچى مۇقەددەس، ئۈچىنچى دەيلى، ئىككىنچى مۇقەددەس جاي بولغان بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىدە بۇنى توپلاپ ھەممە يەردە ئاشۇ يىغىپ ئەكىۋاتىدۇ. يەنى ھازىر داۋاملىق ئۇرۇش بولۇۋاتىدۇ، پەلەستىن بوزەك قىلىۋاتىدۇ. مانا ھەممىدە ھۆركىرەپ قىلىۋاتىدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە جەزمەن قىيامەت قائىم بولۇشنىڭ ئالدىدا بۇ ئىككى تەرەپنىڭ ئۆزى ئاجايىپ كاتتا بىر ئۇرۇش بولىدىغان گەپ. مۇشۇ داۋاملىق بۇنداق بولۇۋەرمەيدۇ ئەمدى. شۇڭا يەھۇدىيلارنىڭكى ئاشۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا يەھۇدىيلارنىڭكى ئىسرائىل كېلىشىنىڭكى سەۋەبى شۇ. مانا ھەتتاكى مانا يوشۇرۇندى بىر يەھۇدىي تاشنىڭكى ۋە تاش ۋە دەرەخنىڭ ئارقىسىغا بىر يەھۇدىي نېمە قىلىۋالىدۇ، ئۇ يەردە يوشۇرۇنۇۋالىدۇ. يوشۇرۇنۇۋالغاندىن كېيىن دەيدۇ ياش، شۇ تاش بىلەن دەرەخ، ھەي مۇسا، ھەي ئاللانىڭ بەندىسى، ما يەھۇدىي مېنىڭ ئارقامدىكى يەھۇدىي مېنىڭ بۇدۇر. كەل، ئۆلتۈر ئۇنى دەيدۇ. لېكىن غىرقىت دېگەن دەرەخ ئۇنداقچۇ دېمەيدۇ. چۈنكى بۇ غىرقىت دەرەخ دېگەن دەرەخ يەھۇدىينىڭكى دەرىخىدۇر دەيدۇ. بۇ غىرقىت دېگەن دەرەخنىڭكى ئۆزى شۇ ئەرەبلەرنىڭكى ئاش زېمىندىكى ھېلىقى باياباندا ئۆسىدىغان بىر خىل دەرەخكەن. بولۇپمۇ مۇشۇ پەلەستىن رايونىدا ناھايىتى جىق ئۆسىدىكەن. شۇڭا ھازىر يەھۇدىيلار دەيدۇ، مۇشۇ دەرەخنى ناھايىتى جىق تىكەنمىش بۇ ئۆزىنىڭكى نېمىلىرىگە. ئىشىنىپ مانا. مۇشۇنداق بولۇپ قالدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بولمايدۇ قىيامەت، ھەتتاكى چىقىدۇ قەھتان قەبىلىسىدىن بىر ئادەم چىقىدۇ. ئەمدى بۇ قەھتان ئەرەبلەرنىڭكى ئەسلى بۇرۇنقى چوڭ ئىككى دادىسى بار. بىرسى قەھتان، يەنە بىرسى ئەدنان. قەھتان دېگەن يەمەنلىكلەرنىڭكى ئەسلى بوۋىسى بۇ. ئەمدى ئەدنان دېگەن پەلەستىنلىك، يەنى شاملاردىكى كىشىنىڭكى نېمىسى تەرەپلەرنى ئۇنى ئەدنان دەيدۇ ئەمدى. نۇھ ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىنىڭكى قانچە نېمىسى بۇ. شۇڭا، قەھتاننى دېگىنى يەمەندىن دېگەن گەپ. يەمەندە بىر ئادەم چىقىدۇ، ھايدايدۇ، بۇ ئادەم ئىنسانلارنى ئۆزىنىڭ ئاستىدا ھايدايدۇ. يەنى يەمەندە بىر ئادەم چىقىپ، ئۇ يەردە ئادالەتنى توختىتىپ، مانا ئادالەت بويىچە مانا ھاكىمىيەت قۇرۇپ، مانا پۈتۈن ئىنسانلارغا ھاكىم بولۇپ، ئۇلار شۇ ئىنسانلارنى ئۆزىنىڭكى ئاستىدا، يەنى ئۇ قورال يولى بىلەن ئەمەس، قوينى مۇنداق ھايداپ قالغاندەك ئىنسانلارنى شۇنداق ئىدارە قىلىپ، ناھايىتى يۇمشاق، ئادىل بىلەن مۇشۇنداق قىلىدىغان بىر ئادەم چىقىدۇ، دەيدۇ. ئەمدى تارىختىن بۇ يەر چىقتىمۇ؟ بەلكىم چىققاندۇ، تارىخ ئەھۋالىنى كۆرسەك بولىدۇ، ئوقۇساق. ئۇنىڭدىن كېيىن، بۇ نەرسە ئۆزى كەلگۈسى بولۇشى مۇمكىن. مانا ھازىرقى مۇشۇ دۇنيا كىشىلەر ھازىر، بۇ ھېلىقى ئادالەت ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىدە ئىمان ياماندا بولىدۇ دېگەن بىر مۇنچە ھەدىسلىرى بار. قارىغان چاغنىڭ ئۆزىدە كەلگۈسىدە يەمەن تەرەپتىن، ئاشۇنداق بىر ناھايىتى ئادىلپەرۋەر بىر ئادەمنى چىقىپ، ئەمدى بۇ يەردە ئادىل ئىشلارنى قىلىش ئارقىلىق ئادالەتنى بۇ يەردە توختىتىپ، تۇرغۇزۇپ، ئاندىن كېيىن بىر ھاكىمىيەت باشقۇرۇشى مۇمكىن. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇرمايدۇ، كەتمەيدۇ كۈندۈز ۋە كېچىلەر. ھەتتاكى ئىگە بولىدۇ بىر ئادەم، پادىشاھ بولىدۇ بىر ئادەمگە دېيىلىدۇ ئۇنىڭغا جەھجا دېيىلىدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە بىر رىۋايەتتە ھەتتاكى پادىشاھ بولىدۇ بىر ئادەم مەۋالىلاردىن. يەنى ئازاد قىلىنغان قۇللاردىن، ئازادگەرلەردىن بولغان بىر ئادەم پادىشاھ بولۇپ قالدى دەيدۇ. ئەسلى ئازادگەر ۋە قۇلنىڭ ئۆزى ئۇ نېمە بولماسلىقى كېرەك، پادىشاھ بولماسلىقى كېرەك. زامان ئۇنچە ئۆزگىرىپ كېتىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى ئادەم خار بولىدىغان، ئەسكى ئادەم ھاكىمىيەت تۆپىسىگە چىقىپ مۇشۇنداق قىلىدىغان گەپ دېگەن گەپ. دېيىلىدۇ ئۇنىڭغا جەھجا دېيىلىدۇ دەيدۇ. بەلكىم بۇنىڭدىن كېيىن چىقىشى بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى يا، بۇرۇن بولدىمۇ، ئۇ بىر تارىخىي ئەھۋال، بۇمۇ تېخى مەلۇم ئەمەس. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن پەتھى قىلىدۇ بىر جامائەت، مۇسۇلماندىن بولغان بىر جامائەت كىسرانىڭكى بالۋاقىلىرىنىڭكى ئالتۇن كانلىرىنى پەتھى قىلىدۇ. كى ئۇ نەدە ئىدى؟ ئەبيەل دېگەن جايدا ئىدى. يەنى ئاق شەھەر دەپ ئاتىلىدىغان بىر شەھەر باركەن. يەنى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى ئەبيەز دەپ ئاتىلىدىغان ئاشۇنداق بىر شەھەر باركەن. شۇ شەھەر ئەسلى شۇ يەردە تۇرىدىكەن. بۇ كىسرانىڭكى ئوردىسى شۇ يەردە ئىكەن. ئانداق بولغاندىكىن شۇ يەرنى پەتھى قىلغان بىر جامائەت چىقىدۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. ئەمەلىيەتتە شۇنداقچۇ بولدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھىلاك بولىدۇ كىسرا. يەنى كىسرا تۈگىشىدۇ. يوق. بولمايدۇ كىسرا، بۇنىڭدىن كېيىن كىسرا بولمايدۇ. يەنى كىسرا، يەنى ساسانىيلار سۇلالىسىنىڭكى، پادىشاھنىڭ ئىسمىنى دەپ ئاتايتتى، كىسرا دەپ ئاتايتتى. خىسراۋ دەيدۇ، يەنى نېمىدە، ما ئىرانلىقلار. ئەمدى خىسراۋ بۇنى ھىلاك قىلغاندىن كېيىن، قىيامەت كۈنى بۇ خىسراۋنىڭكى ئىزىدا ماڭغان نەرسە ھەممىسى تۈگەيدۇ. يوق دەيدۇ. ۋە قەيسەر. قەيسەرمۇ جەزمەن نېمە قىلىنىدۇ؟ ھىلاك قىلىنىدۇ. يەنە روم قۇستانتىن ئىمپېراتور، بۇ ئىمپېراتورنىڭ ھەممىسى شۇ، ئۇ چاغنىڭ ئۆزى يوق. بۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قەيسەرچۇ بولمايدۇ. يەنى قەيسەر ناملىق بىر پادىشاھ بولمايدۇ دېگەن گەپ. يەنى قەيسەرنى تۇرغۇزىدىغان بىر ئىمپېراتورچۇ يوق، ئەمما باشقىسى بولسىمۇ. ۋە جەزمەن تەقسىم قىلىنىدۇ بۇ ئىككىسىنىڭكى كانلىرىنى ئاللا يولىدا تەقسىم قىلىنىدۇ. دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمەلىيەتتە شۇنداق بولدى. ۋە ئاتىدى پەيغەمبىرىم، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇرۇش دېگەن نېمىدۇر؟ ئالداشتۇر. يەنى ئۇرۇش دېگەن نېمە؟ تاكتىكا. تاكتىكا بىلەن بولىدۇ ئۇرۇش دەيدۇ. كۈچ بىلەن ئەمەس. كۈچمۇ كېرەك. ئەمما بۇنىڭغا ئۇرۇش قائىدىسىنى ۋە تاكتىكىسىنى بىلگەن بولۇش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئۇرۇشچۇ شۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ، غەلىبە قىلىدۇ دەيدۇ. شۇڭا ئۇرۇشقا ئادەمنىڭكى قومانداننىڭ ئۆزى ناھايىتى ئۇستا بىر تاكتىكا، ناھايىتى سەزگۈر، مۇشۇنداق بىر قوماندان بولمىسا غەلىبە قىلىدۇ. ھەرقانچە ئەسكەرلىرى باتۇر، كۈچلۈك، چېنىققان، ئەڭ ئالىي قورالغا ئىگە بولسىمۇ. تاكتىكا بەك يامان. يەنى ئۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچە خەدە. ئالداش. تاكتىكا دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئالدى دېگەن گەپ، مانا كۆرسىتىپ، ئانى قىلىپ، ئانى قىلىپ، مانا قىلىپ دېگەن گەپ بولدى، بۇ خاتا بولغان بولدى. ناپىدىن ئۇتبە، ناپىدىن ئۇتبە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ناپى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر غازات قىلىسىلەر. جەزىرەتۇل ئەرەب بىلەن نېمە قىلسا، ئۇنىڭغىچۇ غازات قىلسا. ئەرەب يېرىم ئارىلىقى بىلەن، ئارىدىكى كىشىلەر بىلەن سىلەرچۇ ئۇنىڭ بىلەن ئۇرۇشچۇ قىلىسىلەر. بۇ ئەرەب يېرىم ئارىلىقى ئاللا تائالا سىلىگىچۇ پەتھى قىلىدۇ. يەنى ئەمەلىيەت پەتھى قىلدى. يەنى ئەمەلىيەتتە پەتھى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا زامانىنىڭكى ئۆزىدە ئومۇميۈزلۈك بولمىسۇن، كۆپ يەرنىڭكى ھەممىسى پەتھى قىلىندى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن، ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭكى ئىككى يېرىم يىل، 2 يىل ئەتراپىدا، بىر قانچە قەبىلىنىڭكى ئۆزى بۇ يەردە كاپىر بولۇپ كەتتى، مۇرتەت بولۇپ كەتتى. بۇنى بېسىقتۇرۇش، يەنى ئىچكى ئۇرۇشنى بېسىقتۇرۇش بىلەن ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانى كەلگەن ۋاقتىدا رەسمىي كېڭەيدى. رەسمىي كېڭىيىپ، ئەرەب يېرىم ئارىلىنىڭ ھېچقانداق بىر يېرى قالمىدى. قالماي ئۇنىڭدىن كېيىن، پارسنى، ئۇ چاغدا مانا سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەۋەتىش ئارقىلىق بۇ يەردە بىر قانچە قېتىم ئۇرۇشۇپ، ئۇ يەرنى پەتھى قىلدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن سۈرىيەنى، بەيتۇل مۇقەددەسنى قىلدى، مىسىرنىچۇ قىلدى. ئاندىن كېيىن پارس بىلەن، غازات قىلسا، ئۇنى ئاللا تائالا سىلىگە پەتھى قىلىدۇ. ئاندىن كېيىن غازات قىلسا رۇملار بىلەن. ئۇنىڭدىن كېيىن ئاللا بۇ رۇملارنى نېمە قىلىدۇ؟ پەتھىچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن غازات قىلسا دەججال بىلەن. يەنى ئاخىر زاماندا. مانا بۇنى ئاللا تائالا پەتھى قىلدىكى، يەنى دەججالنى يوق قىلىدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى دېگەنتى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى، زادى پارس، رۇم بىلەن زادى ئەمەلىيەتتە ئۇرۇشۇپ، مانا ئۇ غازات قىلىپ، ئۇنى پەتھىچۇ قىلىپ بولدى. مانا، بولۇپ بولدى. ئەمدى ئۈچىنچى بىر نەرسە ئۇ دەججال. بۇ ئۇزاق قالماي بولىدىغان گەپ. ئەۋف ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەۋف. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم تەبۇك ئۇرۇشىدا. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر گۇمبازنىڭ ئىچىدە ئىكەن، ئادەمدىن ياسالغان، يەنى تېرىدىن ياسالغان بىر گۇمبازنىڭ ئىچىدە ئىكەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سانىغىن سەن قىيامەت قائىم بولۇشنىڭكى ئالدىدا ئالتە ئىشنى سانا. يەنى قىيامەت قائىم بولۇشنىڭ ئالدىدا ئالتە ئىش بولىدۇ. بۇ ئىش بولغاندىن كېيىن قىيامەت بولىدۇ دېدى. مانا بىرسى مېنىڭ ئۆلۈشۈم. مەن ئۆلدۈم دېگەن گەپ قىيامەت يەنە ئاز قالدى دېگەن گەپ بولدى. چۈنكى ئاخىرقى پەيغەمبەر بولغاندىكىن. ئاندىن كېيىن بەيتۇل مۇقەددەسنىڭكى پەتھى قىلىنىشى. ئاندىن كېيىن ئۆلۈم. ئۆلۈملەر دەيدۇ. ناھايىتى جىق ئۆلۈش ئەھۋالى يۈز بېرىدۇ دەيدۇ. يەنى بۇ قەھەتچىلىك، ھەر خىل ۋابا، كېسەل. شۇ چاغدا بولدى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىن كېيىن بىر قانچە قېتىم بوپتىكەن. مۇشۇ يەردە بولۇپمۇ، يەنى ئەمۋاس ۋاباسى دەيدىغان بىر ئۇرۇش بولغان ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەۋرىدە، مۇشۇ سۈرىيەدە، شامدا، بۇ ناھايىتى ئېغىر بوپتىكەن. مانا تۇتىدۇ بۇ ئۆلۈم، بولىدۇ بۇ ئۆلۈم، سىلىنىڭ ئىچىڭدە بولىدۇ. قوينىڭكى يارىسىغا ئوخشاش. قاس دەيدىغان بىر مالنىڭكى بىر يارىسى باركەن، ئۇ يارىنىڭ ئۆزى قويغا يۇقسىلا ئۆلىدىكەن. يەنى شۇنىڭدەك بىر ئاپەت بولغان بىر كېسەل بىر بولىدۇ سىلىنىڭ ئىچىڭلىدە دەيدۇ. ئەمەلىيەتتە شۇنداق بوپتىكەن. 70 نەچچە مىڭ، نەچچە مىڭ ئادەم ئۆلۈپ كېتىپتىكەن شۇ چاغدا. ئاندىن كېيىن مالنىڭكى قۇژۇلۇشى بولىدۇ دەيدۇ. ھەتتاكى بىر ئادەم 100 دىنارنى بىر ئادەمگە بېرىدۇ. بەرگەندىن كېيىن مانا بۇ ئۆرۈلىدۇ، ئالغۇچى ئادەم غەزەپ قىلىپ، ئاچچىقى كېلىدۇ. نېمىشقا ماڭا جىق بەرمەي، 100 دىرھەمنى بېرەمسەن، ھە؟ كىچىكرەك بېرەمسەن، ماڭا جىقراق بەرمەمسەن دەيدۇ. ئۇنى ياراتماي يەنى، ئۇمۇ بايدى. ئاندىن كېيىن بىر پىتنە بولىدىكەن، قالمايدۇ، ئەرەبلەرنىڭكى ئۆيلىرىدىن ھېچقانداق بىر ئۆي قالمايدۇ، پەقەت شۇ پىتنە شۇ ئۆيگە ھەممىسى كىرىدۇ. بۇ پىتنىگە ئەرەبلەرنىڭ ئىچىدە ئارىلاشمىغان ئادەم قالمايدۇ دەيدۇ. مۇشۇنداق ئومۇميۈزلۈك بىر پىتنە بولۇپ كېتىدۇ. ئاندىن كېيىن كېلىشىم بولىدۇكى، سىلى بىلەن بەنى ئەسپەرنىڭكى، سېرىقلارنىڭكى بالىلىرىنىڭ ئوتتۇرىسىدىكى، يەنى رۇملارنىڭ ئوتتۇرىسىدا بىر كېلىشىم بولىدۇ. ئاندىن كېيىن بۇلار خىيانەت قىلىدۇ. خىيانەت قىلىپ قانداق قىلىدۇ بۇلار؟ ۋاي ئۇرۇشمايمىز، زادى كېلىشتۇق، ھەر مۇنداق قىلىمىز دەپ. ئۇندىن كېيىن خىيانەت قىلغاندىن كېيىن ئۇلار كېلىدۇ سىلىگە 80 بايراقنىڭ تەھتىدە. ھەر بايراقنىڭكى تەھتىدە 12 مىڭ دانە نېمىسى بار، ئەسكىرى بار. 12 مىڭ دانە مۇشۇنداق نېمىسى بار، ئەسكىرى بار. ھەر بىر شۇ بايراقنىڭ تەھتىدە 12 مىڭ ئەسكەر بولغاندىن كېيىن، بۇ يەردە 80 بايراق بولغاندىن كېيىن نەچچە بولىدۇ، نەچچە مىليون، يەنى جىق ئەسكەرلەر مۇشتاقچۇ كېلىدۇ. بۇنداق بىر ئۇرۇشچۇ بولىدۇ، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم، ئىمام بۇخارىي رىۋايەتچۇ قىلدى. مانا مۇشۇ ئالتە نەرسە بولدى دەپتى. بۇنىڭ بىر قانچىسى بولدى، بىرىنچىسى قانچىسى يەنە بولۇش ئالدىدا ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولمايدۇ قىيامەت، ھەتتاكى رۇم، ئەماق ياكى دابىق دېگەن جايغا چۈشىدۇ. ئەماق ياكى دابىق دېگەن جاي باركەن، مەدىنەمنىكى مۇشۇ ئەتراپىدا بىر يەردە، شۇ يەرگە چۈشىدۇ. ئەمدى قانداق قىلىدۇ يەرگە چۈشىدۇ دېگىنى، يەنى رۇملار ھازىرقى مۇشۇ سېرىق تەنلىكلەر، ئاق تەنلىكلەر دەيمىز. مانا مۇشۇلار. بۇلار ئەمدى يا ئاخىرقى زاماندا بولۇشى مۇمكىن. بۇ يەردە ئاندىن كېيىن قانداق بولىدۇ بۇ دۇنيانىڭ ئىشى مۇشۇنداق بولۇۋەرگەندىن كېيىن بۇلار مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، ئەمدى ھازىرقى ئەھۋالدا بۇنداق بولمايدۇ دەيمىز. لېكىن ئاشۇنداق بولۇپ ئەمەلىيەتتە شۇنداق بولۇپ بولغان. بۇ ھازىر ئەمدى شەكىل جەھەتتە دۆلەت بولغان بىلەن ئەمەلىيەت مۇستەملىكە قىلىپ بولدى ئەمدى. مانا مۇشۇنداق بىر يەر بولۇشى مۇمكىن ياكى شۇ ئۇلار ئالدى بىلەن پەلەستىننى ئالدى، شامنى ئالدى، ئۇنىڭدىن كېيىن ئىراقنى ئالدى. مەسىلەن دەيلى، ئۇ 60-70 يىلنىڭكى ئالدىدا. شۇ يەردە ئاشۇنداق ئەماق ياكى دابىق دېگەن ئاشۇنداق بىر جايغا چۈشكەن بولۇشى مۇمكىن ياكى ئۇ، ياكى بۇنىڭدىكى بولۇشى مۇمكىن. ئاندىن كېيىن ئۇلارغا مەدىنە تەرەپتىن بولغان بىر ئەسكەر، مەدىنەدىن بولغان بىر ئەسكەر چىقىدۇ. مانا بۇ ئەسكەرنىڭكى ئۆزى شۇ كۈندىكى زېمىن ئەھلىنىڭكى ئەڭ ياخشىسى ئىدى. ياخشى بولغان كىشىلەر چىقىدۇ ئۇنىڭغا قارشى. سەپ تۇتۇشىدۇ ئۇلار. سەپ تۇتۇشقاندىن كېيىن بىزمۇ ئۇرۇشىمىز دېگەندىن كېيىن دەيدۇ رۇم. مانا ھېلىقى، ئالداپ يەنى. ئاندىن كېيىن دەيدۇ رۇملار، قۇۋۋىتىڭلار بىز بىلەن ئانداق بىر كىشىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئۇ ئولجا ئالغان ئىدى بىزدىن، بىزدىن ئولجا ئالغان كىشىنىڭكى ئوتتۇرىسىدا قۇۋۋىتىڭلار. بىز سىلىنى دەپ ئۇرۇشمىدۇق، ياخشى ئادەم بولغاندىكىن. بىز سىلى بىلەن ئۇرۇش قىلىمىز دەپ كەلمىدۇق. ما بىزنىڭكى مال-مۈلكىمىزنى مۇسادىرە قىلىپ، بالىلىرىمىزنى ئولجا ئېلىپ، مۇشۇنداق قىلىۋاتقان بىر تۈركۈم ئىنسانلار بار سىلىنىڭ ئىچىڭدىن. بىز شۇنىڭ بىلەن ئۇرۇش قىلىپ كەلدۇق دەيدۇ. مانا ھازىرقىدەك. ئۇلار نېمە دەپ كېلىدۇ بۇ يەرگە؟ مانا، ئون نەچچە مىڭ، بىر قانچە كىلومېتىر يىراق يەردە تۇرۇپ، ئۇنىڭ دۆلىتى ھەممىسى بار تۇرۇپ، ھەممىسى يۈگۈرۈپ كەلدى، مەسىلەن، دەيلى. بۇ نېمە دەپ كېلىدۇ؟ سىلى بىلەن قىلمايمىز، بۇ يەر دېموكراتىيە، ناھايىتى خاتىرجەملىك ئەكېلىمىز. سىلىنىڭكى ئىچىڭدە مەلۇم بىر تېررورىست بار. مانا بىز شۇنى يوق قىلىش ئۈچۈن كەلدۇق، سىلى خاتىرجەم ياشاڭلار دېگەندەك ئەمدى. مۇشۇنداق. ھازىر شۇنداق قىلىۋاتىدىغۇ ئەمدى شۇ. دەيدۇ مۇسۇلمانلار، ياق، ئۇنداق قويۇۋەتمەيمىز. قەسەم ئاللاغىكى، بىز قويۇۋەتمەيمىز سىلى بىلەن بىزنىڭ دىنىي قېرىندىشىمىزنى ئوتتۇرىغا قويۇۋەتمەيمىز. نېمە قىلساڭ ماقۇل دېمەيمىز. دەپ ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇرۇشىدۇ ئۇلار بىلەن. ئاندىن كېيىن مەغلۇپ بولىدۇ. مۇسۇلمانلارنىڭكى ئەسكىرىنىڭكى ئۈچتىن بىرى مەغلۇپ بولىدۇ. يەنى يوق، ھالاك بولىدۇ. مانا ئاللا تائالا ئۇلارغا مەڭگۈ تۆبە ئاتا قىلمايدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇلار مەغلۇپ بولىدۇ دېگىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال شۇ تەرەپكە ئۆتۈپ كەتتى دېگەن گەپ، خىيانەت قىلىپ، خائىن بولۇپ. بۇنىڭكى تۆبىسىنى ئاللا قوبۇل قىلمايدۇ. ۋە ئۆلتۈرۈلىدۇ ئۇلارنىڭكى ئۈچتىن بىرى. ناھايىتى جىق ئەسكەر چىققاندىكىن ئەسكەرنىڭ ئۈچتىن بىرى ئۆلۈپ كېتىدۇ. بۇ ئاللانىڭكى دەرگاھىدا شېھىتلەرنىڭ ئەڭ كاتتىسى بولىدۇ بۇلار. ۋە پەتھى قىلىدۇ شۇ قېلىپ قالغان ئەسكەرنىڭكى ئۈچتىن بىرى، بۇ پەتھىچۇ قىلىدۇ. مانا بۇلارغا مەڭگۈ پىتنىچۇ كەلمەيدۇ دەيدۇ. مانا پەس ئاندىن كېيىن بۇلار قۇستانتىننى ئاچىدۇ. يەنى بۇ قۇستانتىننىڭكى ئېچىلىشى ھەممىمىزگە مەلۇم، يەنى. مانا بۇ ئېچىلىش ئەھۋال ئاشۇنداق بولغان بولغاندىكىن، شۇنىڭكى ئالدىدا نەچچە قاتار مانا مۇشۇنداق بىر ئۇرۇش بولغان. ناھايىتى جىق ئۇرۇش بولغان. ئاخىرىدا ئاندىن كېيىن مۇھەممەد پاتىھ دېگەن ئادەمنىڭكى ئۆزى 1400 نەچچىنچى يىلى ئاندىن كېيىن بۇ ئىستانبۇلنى پەتھى قىلغان. ئاندىن كېيىن قۇستانتىن پەتھى قىلىندى دەيدۇ. شۇ ئارىدىكى ئۇلار مانا غەنىيمەتنى تەقسىم قىلىۋاتىدۇ. ئاشۇندىن رۇمدىن ئالغان غەنىيمەتلەرنى جەزمەنكى جەزمەن ئېسىپ قويغان ئىدى ئۇلار ئۆزىنىڭ قىلىچلىرىنى زەيتۇن دېگەن نېمىگە؟ دەرەخكە. يەنى زەيتۇن دېگەن بىر دەرەخ باركەن. شۇ دەرەخكە ھەممىسى ئۇرۇش تۈگىدى، خاتىرجەم بولدۇق دەپ مۇشۇنداق تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق كېلىدۇ ئۇلار دەيدۇ. مانا بۇ يەنە كەلدى. شۇنداق بىر توۋلايدۇ، ئۇلارنىڭ ئىچىدە بىر شەيتان. نېمە توۋلايدۇ؟ جەزمەن مەسىھ، جەزمەن سىلىنىڭكى سىلىگە مانا خەلىپە بولۇپ، ئورۇنباسار بولۇپ كېپتۇ، سېنىڭ ئەھلىڭدە. سېنىڭكى بەلۋاقىڭدا ما دەججالنىڭ ئۆزى، شۇ يەردە مەسىھنىڭكى ئۆزى شۇ يەردىچۇ، سېنىڭ بەلۋاقىڭدا شۇ يەردە سېنىڭ ئورنۇڭ ۋاكالىتەن ئاشۇ تۇرۇپ كەپتۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەس چىقىدىلەر ئۇلار. ۋوي، راستمىدۇ دەپ ئارقىدىن چىققاندىن كېيىن، مانا بۇ ئىش باتىل. ئەمەلىيەتتە ئۇنداقچۇ يوق. مۇشۇنداق چوڭ بىر ۋەقە بولدى دەيدۇ. پەس قاچانكى كەلسە ئۇلار شامغا. شامغا كەلسە، ئاندىن كېيىن بۇ مەسىھنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. شۇ ئارىدىكى ئۇلار ئۇرۇش ئۈچۈن مەن تەييارلىنىۋاتىتتى. ھالىتىكى تۈزەۋاتىتتى ئۇلار سەپنى. شۇنداقلا تەكبىر ئوقۇلىدۇ نامازغا. ناماز تەكبىر ئوقۇغان ۋاقىتتا ئىسا ئىبنى مەريەم چۈشىدۇ ئاسماندىن. چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇ مىسا ئۇلارغا ئىمام بولىدۇ. قاچانكى بۇنى ئاللانىڭ دۈشمىنى بولغان بۇ مەسىھ مېنى كۆرسە، ئېرىپ كېتىدۇ دەيدۇ. قانداقكى ئېرىيدۇ تۇز سۇنىڭكى ئىچىدە. سۇدا قانداق تۇز ئېرىپ كەتكەن، مەسىھ دەججالنىڭ ئۆزى ئېرىپ، ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ، ئىسا ئەلەيھىسسالام كۆرۈپلا. بەس ئەگەر تەرك ئەتسە بۇ مەسىھنى ھەر ئاينى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئېرىپ كېتىدۇ. ھەتتاكى ھالاك بولىدۇ، دەپ ئېرىپ. لېكىن بۇنى ئاللا تائالا ئۆز قولى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ. ئۆز قولى بىلەن، يەنى ياخشى ئادەمنى ئەۋەتىش ئارقىلىق، مانا ئۇنىڭكى قولى بىلەن، يەنى ئۇنى ئاللا تائالا ئاشۇ كۈچ-قۇدرەت ئاشۇنداق بېرىش ئارقىلىق قىلسىمۇ ئاللا ئۆلتۈرگەن بولىدۇ، بۇ يەنى ماجاز. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ قولى بىلەن ئۆلتۈرىدۇ. ئاندىن كېيىن مانا ئاللا ئۇلارغا ئۇنىڭكى قېنىنى، مانا ئۇنىڭكى ئۇرۇشىدا نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئاتىدىغانچۇ گەپ دەيدۇ. ياق بولمايدۇ. مانا ئىسا ئەلەيھىسسالام چۈشكەندىن كېيىن، يەنى بۇنى دەججالنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامنىڭ قولى بىلەن ئۆلتۈرىدۇ. ئىسا ئەلەيھىسسالامنىڭكى قولى بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ ئۆلتۈرىدىغان گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا مانا ئۇلارغا شۇ دەججالنىڭ قېنىنى ئىسا ئەلەيھىسسالامدىكى ئۇرۇش نېمىلىرىنىڭكى ئۆزىدە مانا جاي، يەنى ھىربەت، ئۇرۇش قاچىلىرى يا نېمىنىڭكى ئىچىدە بۇ يەردە كۆرسىتىدۇ. ھە، ئىسا ئەلەيھىسسالام ئۆلتۈرۈپتۇ مانا دەيدىغانچۇ گەپ شۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، جەزمەن قىيامەت قايىم بولمايدۇ، ھەتتاكى تەقسىم قىلىنمايدۇ مىراسنى ۋە خوش بولۇنمايدۇ نېمىگە؟ غەنىيمەتكە. ئەمدى مىراس مال جىق بولۇپ كېتىپ، ئو، ياقا، ئۇنى تەقسىم قىلمىساق مەيلى، مېنىڭ ئېھتىياجىم يوق دەيدىغان گەپ. شۇنداق غەنىيمەتكىمۇ خوش بولمايدۇ. شۇنداق كەلگەن ئولجىمۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى مال، ئىلكىدە مال ناھايىتى نېمە ئۇ جىق. ئاندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر مۇنچە دۈشمەنلەر باركى، ئۇلار توپلىنىدۇ ئەھلى شام ئۈچۈن. شام خەلقى ئۈچۈن توپلىنغان بىر دۈشمەنلەرچۇ بار. ۋە ئۇلار ئۈچۈنمۇ يەنە ئەھلى ئىسلام نېمە قىلىدۇ؟ يەنى رۇملار ئۈچۈنمۇ ئەھلى ئىسلام، مانا غەرب، يەنى رۇم دېگەن گەپنىڭ ئۆزى شۇ دەۋرنىڭ ئۆزىدىكى ھازىرقى ئامېرىكايۇ شۇ دۇنيانى باشقۇرۇۋاتقان. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ياۋروپا مۇشۇ تەرەپلەرنىڭ ئۆزى رۇم ئىمپېراتورلۇقى باشقۇراتتى. ئۇششاق ئۇ يەر بۇ يەر دۆلەت بولسىمۇ ھازىرقىدەك، مانا ئۇ يەر بۇ يەر دۆلەت بار. ئەمما كىم باشقۇرىدۇ؟ ياۋروپا بىرلىكى، ياۋروپا بىرلىكى، ئامېرىكا دېگەندەك. يەنى رۇملارمۇ چىقىدۇ. ئاندىن كېيىن تەييار قىلىدۇ مۇسۇلمانلار ئۆلۈم ئۈچۈن بولغان بىر ئەسكەرنى. مانا يەتەشەررەتۇ دېگەن، تەشەررەت، يەتەشەررەتۇ دېگەن، يەنى تاللايدۇ مۇسۇلمانلار بىر ئەسكەرنى دېگەن گەپ. يەنى ئۆلۈش ئۈچۈن. ئاشۇنداق كەلگەندىن كېيىن رەسمىي ئۆلىدىغان ئادەم بارمۇ دەپ ئۇنى رەسمىي ئەسكەرلىك ھالەتكە شۇ ئەكېلىدۇ. قايتمايدۇ بۇ ئەسكەر مەگەر غالىب بولۇپ. مانا بۇ، شۇ تاللىغان ئەسكەرنىڭكى ئۆزىنى مۇسۇلمانلار ئۇ چاغ غالىب بولۇپ يانىدۇ. ئۇ غەلىبە قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مانا ئۇرۇشىدۇ ئۇلار. ھەتتاكى پەردە بولىدۇ ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا كېچە. كېچە بولۇپ قالدى ئادەم، كېچە بولۇپ قالدى دەپ ئاندىن كېيىن ئۇرۇشمايدىغان گەپ. ئاندىن كېيىن قايتىدۇ ۋە مالىمۇ قايتىپ كېتىدۇ. ھەر بىرى غەلىبە قىلالمايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ. بۇمۇ غەلىبە قىلالمايدۇ، مۇسۇلمانلار، ما رۇملارمۇ غەلىبە قىلالمايدۇ. ۋە شۇ چاغنىڭ ئۆزىدە يەنى تۈگەپ كېتىدۇ ھېلىقى تاللانغان ئەسكەرلەر. ئاندىن كېيىن تۈگەپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن تەييارلايدۇ مۇسۇلمانلار يەنە بىر ئۆلۈم ئۈچۈن يەنە بىر ئەسكەرلەرنى، يەنە بىر كىشىلەرنى، يەنە بىر جامائەتنى تەييارلايدىغان گەپ. قايتمايدۇ ئۇلارمۇ مەگەر غالىب بولۇپ. ئۇمۇ غەلىبە قىلىدۇ. ئاندىن كېيىن غەلىبە قىلغاندىن كېيىن يەنە بۇلار يەنە ئۇرۇشىدۇ. ھەتتاكى يەنە ئۇلارغىمۇ يەنە، كەلسە كېچە غالىب، يەنى پەردە بولىدۇ. كېچىپ كېتىدۇ ئۇرۇشماي. شۇڭا بۇلىمۇ قايتىدۇ. ھەر بىرى غەلىبە قىلالمايدۇ يەنە. يەنە ھېلىقى ئەسكەرنىڭكى ئۆزى يەنە تۈگەپ كېتىدۇ، تاللانغان ئەسكەر. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يەنە تاللايدۇ مۇسۇلمانلار، ئۆلۈم ئۈچۈن يەنە بىر ئەسكەرنى تاللايدۇ. قايتمايدۇ، ئۇلار يەنە غالىب بولۇپ قايتىدۇ. شۇنىڭ بىلەن يەنە غالىب بولۇپ يەنە بىر ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن بۇلار يەنە بىر ئۇرۇشىدۇ، ھەتتاكى مانا ئۇلار نېمە قىلىدۇ؟ كەچقۇرۇن قىلىدۇ. بەس، ئاندىن كېيىن بۇلارمۇ قايتىدۇ، مالارمۇ قايتىدۇ. ھەر بىرسى يەنە غالىب قىلالمايدۇ. ئاندىن كېيىن ھېلىقى ئەسكەرمۇ تۈگەيدۇ. بەس، قاچانكى بولسا تۆتىنچى كۈنى بولسا، مانا تۆتىنچى كۈنى بوپتۇ. مۇشۇنداق تۆتىنچى كۈنى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، تۆتىنچى كۈنى بولدى يەنى. تۆتىنچى كۈنى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا نەھەدە ئىلەيھى بەقىيەتۇ ئەھلىل ئىسلام. مانا قوپقۇزىدۇ. مانا ئاللا تائالا ئۇلارغا ئەھلى ئىسلامنىڭكى قېلىپ قالغىنىنى، مانا بۇ يەردىن ئۆزىنى نېمە قىلىدۇ؟ بەرپاچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. مانا بەرپا قىلىدىغان گەپ. يەنى قوپۇپ، مەقسەت قىلىپ ئۇرۇشقا قىلىدىغان، نەھەدە دېگەن نەھدى دەيدۇ، يەنى ئېگىز قوپتى دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇلارغا قالغان ئەھلى ئىسلام ئۇچان بۇلىمۇ قوپىدۇ، ھوشىغا كېلىپ. پەس قىلىدۇ، ئاندىن كېيىن ئاللا تائالا دۇبۇرنى قىلىدۇ، مەغلۇبنى، مەغلۇبىيەتنى قىلىدۇ. ئۇ مۇسۇلمانلارنىڭ ئۈستىگە. شۇ بىلەن ئاندىن كېيىن بۇ ئۆلتۈرىدۇ بۇلار. بىر ئۆلتۈرۈشمەسلىكى، ئۆلتۈرۈشنىكى، بۇنىڭ ئوخشاشنى كۆرمىگەن دەرىجىدە ئۆلتۈرۈشنى ئېلىپ بارىدۇ دەيدۇ. ناھايىتى جىق ئادەم ئۆلۈپ كېتىدىغان گەپكەن. مانا بۇ مۇشۇ سەلىپلەر ئۇرۇشىغا كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا پەلەستىن مۇشۇ شام رايونىنىڭ ئۆزىدە بەلكىم شۇ ئۇرۇش بولغان بولۇشى مۇمكىن. شۇ چاغنىڭ ئۆزىدە شامغا كىرىپ، پەلەستىنگە كىرىپ، ئۇ يەر بۇ يەرگە قۇددۇسقا كىرىپ كەلگەن ۋاقتى ئۆزىدە نەچچە كۈن ئاشۇنداق ئۆلتۈرسەڭ بولىدۇ دەپ ئۆلتۈرۈۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىنىڭ سانىنىڭ جىقلىقىدا، مانا ئاشۇ پەلەستىنلەرنىڭكى، قۇددۇسنىڭكى كوچىلىرى ئاشۇ تىزىغا كەلگۈچە قان شۇ ئېقىپتىكەن. شۇنداق ئىشلار بوپتىكەن. ھەتتاكى جەزمەن بىر ئۇچارغۇ، يەنى بىر ئۇچار قۇش ھەر ئاينى ئۆتىدۇ. ئۇلارنىڭكى قېنىتىدىكى، ئۇلارنىڭ قېنى، ئۇلارنىڭكى بېقىنىدىن. جەنبات، يەنى ئۇلارنىڭ يېنىدىن ئۆتىدۇ. پەس، مانا، فلا يخلفهم. پەس، ئۇ بىلەن خەلىپە قىلمايدۇ، بۇ ئۇچار ئۇلارغىچۇ خەلىپە قىلمايدۇ. يەنى ئۇلار ئۇنىڭغا خەلىپە قىلمايدۇكى، ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنى ئۇ يەردە توختاتمايدۇ. ھەتتاكى يىقىلىدۇ، بۇمۇ ئۆلۈك بولۇپ. ئۆلۈك بولۇپ، بۇ ئۇچارمۇ ئۆلۈپ كەتتى دەيدۇ. ئانىڭكى يەنە جىق ئۆلۈكنىڭكى نېمە سېسىق ئاشتاق مىكروبلىنىپ قالىدىكەن، ئۇچارمۇ ئۆلۈپتۇ دەيدۇ. بەس ئاندىن كېيىن بۇ چاغدىكى ئۆزىدە مانا سانايدۇ، مانا ھېلىقى، يەتەئاددۇ دېگەن تائاددە، ئەددە دېگەن سان دېگەن گەپ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە سانايدۇ. ئاتىنىڭكى بالىلىرى كى بولغان ئىدى، ئۇ 100 بولغان ئىدى. بۇلار نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز-بىرسىنى سانىشىدۇ. ۋاي قانچە، ئانچە دەپ. ئاندىن تاپالمايدۇ ئۇلار. ھېلىقى ئۇچارلىقنى كى نېمە قىلىپ تاپالمايدۇ. مانا ھېچقانداق بىر نەرسە تاپالمايدۇكى، مانا قېلىپ قالغان ئىدى ئۇلاردىن. ئۇلاردىن قېلىپ قالغان ھېچقانداق بىر كىشىنى تاپالمايدۇ ئەمدى. تاپالماي، پەقەت بىر كىشىنى نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاپىدىغان گەپ. فبأي غنيمة يفرحون. أو أي ميراث يقسم. ئانداق بولغاندىن كېيىن قايسى غەنىيمەتتىن خۇشال بولىدۇ ياكى قايسى مىسالدا تەقسىم قىلىدۇ، بۇنى ئۈچۈن قىلمايدىغان گەپ، بىلمەيدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە غەنىيمەتنى ئالاي دېسە، غەنىيمەتنى ئالغان ئادەم يوق، خوش بولىدىغان. مىراسنى نېمە قىلسا، مىراسقا ۋارىس بولغان ئادەم يوق، ھەممىسى ئۆلۈپ كېتىدۇ. مانا بۇلار شۇنداق بولغان ئىدى، شۇنىڭغا ئوخشاش. شۇنداقلا مانا ئاڭلايدىلەر ئۇلار بىر قاتتىق بەسنى، قاتتىق بىر مۇشەققەت، يەنى ناھايىتى زور بىر ۋەقەنى. مانا بۇ ئاشۇنىڭدىن بەك چوڭدۇر. ما بۇرۇن ئاۋىيەت بولغاندا، بۇنىڭدىن كاتتا بولغان، چوڭ بولغان بىر ۋەقەنى ئاڭلايدۇ. بەس ئاندىن كېيىن كېلىدۇ ئۇلارغا سەرىھ. مانا ئاۋازىنى نېمە قىلىش؟ توۋلاش. توۋلايدىغان بىر ئاۋاز كەلدىكى، شۇنداق دەپ جەزمەن، جەزمەن دەججال. مانا ئوردا بوۋەپتۇ بۇ دەججال ئۇلارغا، ئۇلاردىكى بالىۋاقىلىرىدا. ۋاي، سىلىنىڭكى بالىۋاقىڭ دەججال كېلىۋەپتۇ دەيدىغان بىر ئاۋاز كېلىدۇ ئەمدى شۇ ئۇرۇشىمىز دەپ تۇرغان ۋاقتىمىزدا. ئاندىن كېيىن بۇلار ئۆزىنىڭكى قولىدىكى نەرسىلەرنى ھەممىنى تاشلايدۇ، تەرك ئېتىدۇ. ۋە ئۆزىنىڭ ئۆيىگە قاراپ ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا ئەۋەتىدۇ ئۇلار. مانا 10 دانە ئەسكەرلىك قوشۇنىنى نېمە قىلغان گەپ؟ ئەۋەتىدىغان گەپ. ئەۋەتىپ، مۇشتاقچۇ قىلىدۇ. مۇشتاق بىر ۋەقە بولدى دەيدۇ ئۇرۇشتا. دېگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن ھەر ئاينى بىلىمەن بۇلارنىڭكى ئىسىملىرىنى. يەنى مۇشۇ ئۇرۇشقا قاتناشقان ئادەملەر كىشى مېنىڭ ئاتىلىرىنىڭ ئىسمىنى، ئۇلارنىڭكى ئاتلىرىنىڭكى رەڭگىنى، مانا بۇ ئاتلار بولسا ئاتلارنىڭكى ئەڭ ياخشىسى ئىدى. ياكى ئاتلارنىڭكى ئەڭ ياخشىسى ئىدى، زېمىننىڭكى شۇ كۈندىكى زېمىننىڭ ئۈستىدىكى ئاتلارنىڭ ئەڭ ياخشىسى مەن بولىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى بۇ بىزنىڭكى بۇ تارىخىمىزغا كەلگۈچە، بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىدا، مۇشۇ بولۇپمۇ پەلەستىن، مۇشۇ زېمىنلاردا ناھايىتى جىق ئۇرۇش بولۇپ كەتكەن. بەك ئاجايىپ قىرغىنچىلىق. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئايا، سىلەر ئاڭلىدىڭمۇ بىر شەھەرنىكى، مانا بىر تەرىپى شۇ شەھەردىن قۇرۇقلۇقتا ۋە ئۇ يەنە بىر تەرىپى شۇ شەھەردىن دېڭىزغا قاراپ تۇرىدۇ. يەنى بىر تەرىپى قۇرۇقلۇق، يەنە بىر تەرىپى دېڭىز. مۇشۇنداق بىر شەھەرنى ئاڭلىدىڭلارمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن بۇلار دېدىكى، ھە، يا رەسۇلاللا، بىز ئاڭلىدۇق، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر دېدى، قىيامەت قائىم بولمايدۇ، ھەتتاكى مانا ئۇرۇش قىلغاي شۇلارغا قارشى، مانا بەنى ئىسھاقنىڭكى، بەنى ئىسھاقتىن 70 مىڭ ئىنسان. يەنى ئىسھاق ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى بولغان ياقۇپ، يەنى يەھۇدىي دېمەكچى. مانا يەھۇدىيلار ئۇلار بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇلار بىلەن بىر تەرىپى دېڭىزغا، بىر تەرىپى قۇرۇق بولغان بىر شەھەر بار. شۇ چاغ بىلىدىكەن ئۇلار قايسى شەھەركى يا، ئىشقىلىپ. شۇ چاغ ئۆزىدە شۇ، ئىسھاقنىڭكى بالىلىرىدىن بولغان، يەنى يەھۇدىي دېمەكچى. مانا مۇشۇلار ئۇلار بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇرۇشىدۇ. ئۇرۇشقاندىن كېيىن ئاندىن قىيامەت بولىدۇ. بەس قاچانكى كەلسە ئۇلار، مانا ئاشۇ، ھېلىقى، كىشىلەرگە كەلسە، چۈشىدىلەر ئۇلار. ئاندىن كېيىن ئۇرۇشالمايدۇ، فلم يقاتل بسلاح. بەس ئاندىن كېيىن ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇرۇشالمايدۇ، قورال بىلەن. ۋە ئاتالمايدۇ، ئۇلار نېمە قىلىدۇ؟ ئوقنىمۇچۇ ئاتمايدۇ. دەيدىلەر ئۇلار، لا ئىلاھە ئىللاللاھ، ۋاللاھۇ ئەكبەر. دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ئىككى تەرىپىنىڭ بىرسى چۈشىدۇ. يەنى ئىككى تەرىپى، يەنى ئىككى قوشۇننىڭ بىرسى چۈشۈپ كېتىدىكەن، يەنى مەغلۇپ بولىدىكەن. دېدى سەۋر ئىبنى زەيد راۋى. بىلمەيمەن، مەن بۇ ھېلىقى ئاشۇ ئەبۇ ھۇرەيرە، بۇ ھېلىسى مېگەنلى دېدى. ئەللەزى فىل بەھر. دېڭىزدىكى بولغان تەرىپى چۈشۈپ كېتىدۇ دېگەن گەپ. يەنى يوقاپ كېتىدۇ. ئاندىن كېيىن دەيدىلەر ئۈچىنچى قېتىم. لا ئىلاھە ئىللاللاھ ۋاللاھۇ ئەكبەر دەيدۇ. دېگەندىن كېيىن چۈشىدۇ بۇ شەھەرنىڭكى يەنە بىر تەرىپى. ئاندىن كېيىن دەيدۇ ئۈچىنچى قېتىم. لا ئىلاھە ئىللاللاھ ۋاللاھۇ ئەكبەر دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇلار ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئۇلارغا يەنە شەھەرچۇ ئېچىلىدۇ. ئېچىلغاندىن كېيىن ئۇلار ئۇ شەھەرگە كىرىدۇ. كىرىپ ئاندىن كېيىن بۇلار غەنىيمەت ئالىدۇ، ئولجا ئالىدۇ. شۇ ئارىدىكى ئۇلار مانا غەنىيمەتنى تەقسىم قىلىۋاتىتى. شۇنداقلا ئۇلارغا بىر ئاۋاز، سەرىھ دېگەن، ۋارقىراپ قىلغان ئاۋاز دېگەن گەپ. مانا بىر ئاۋاز كېلىدۇ. ئاۋاز دەيدىكەن، جەزمەن دەججال چىقىپتۇ. ئانداق دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن تەرك ئېتىدۇ بۇلار. ھەر شەيئىنى ۋە ئۇلار بۇ ئۇرۇشتىن قايتىپ كېتىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بىرىنچى پەسلىنىڭ ھەدىسى، بۇ ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. مانا قىيامەت ئانىڭكى ئالدىدا بولىدىغان ئۇرۇشنىڭكى جايلىرى ۋە ۋەقەلىرى قانداق بولىدىغانلىقىنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ دەپ بەرگەن. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشتا دېگەندەك، يەنە بىر ھەدىسلاردا مەن ئۇنىڭ نەدە بولىدىغان ھەممىنى شۇ ئۇنى، دەپ بەرگەن. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەممىنى دەپ بەرگەن. لېكىن بىزگە يېتىپ كەلگەن مۇشۇنداقچۇ يېتىپ كەلدى. بۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىن كېيىن، بولۇپمۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بولغان ئۇرۇش. مانا ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مۇسۇلمانلار بىلەن، مانا ئەھلى رومدىن ئىبارەت بولغان مۇشۇ خىرىستىيانلارنىڭ ئوتتۇرىدا بولغان ئۇرۇشنىڭكى، مانا مەلۇم بىر قىسمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تەسۋىرلىگەن. تەسۋىرلىگەندىن كېيىن ئاندىكى ساھابىلەر ئۆزىدىكى مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن بىزگە نەقىل قىلىپ يەتكىنى مانا مۇشۇ. دېمەك، مانا مۇشۇنداق بىر ئۇرۇش بولىدۇ دېگەن. ئەمەلىيەتتە جىق ئۇرۇش بولغان. مانا جىق ئۇرۇش بولۇپ كەتكەن. يەنى ھازىرمۇ بولۇۋاتىدۇ يەنى. ھازىرمۇ بولۇۋاتىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب